أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب البزاق والمخاط ونحوه في الثوب. بۇ تۈكۈرۈشنىڭ، تۈكۈرۈك ۋە ماڭقا ۋە بۇنىڭكى ئوخشىشىنىڭكى بابىدۇر، كىيىمدىكى دەيدۇ ئەمدى. يەنى ھازا دېگەن گەپ، بۇ تۈكۈرۈك، مۇخات، ماڭقا دېگەن گەپ. ۋە بۇنىڭكى ئوخشىشى بولغان نەرسىنىڭكى ھۆكمى. مەسىلەن، نەدە دېسە كىيىمدە. مەسىلەن، كىيىمدە مۇشۇنداق نەرسە بولۇپ قالغان بولسا، بۇنىڭكى ھۆكمى مانا قانداق بولىدۇ؟ مۇشۇنى بايان قىلىشنىڭ ئۈستىدىكى مانا باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇزاق. ئەمدى بەزى رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە بۇساق دەپ بار. ئەمدى دېمەك، بۇساق، بۇساق، بۇزاق. يەنى شىنسات، ھەم بۇساق، ھەم بۇساق، ھەم بۇزاق دەپمۇ كېلىدۇ. بۇ ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان، يەنى نەملىكتىن ئىبارەت بولغان تۈكۈرۈك. بۇنى بۇزاق ھەم بۇساقمۇ دەپ ئاشتاق نېمە قىلىدۇ ئۇنى، ئاشتاقچۇ دەيدۇ ئەمدى. ھەم بۇساقما دەپ كەلدى، ھەم بۇساق. يەنى شىن، بۇساق. سات بىلەن ساق. يەنە بىرسى ئاندىن كېيىن زا، بۇزاق دەپمۇ كېلىدۇ. بۇنى ئۈچ خىل تەلەپپۇزدا ئاتىلىدۇ. بۇ ئوخشاش نېمە ئەمدى ئۇ؟ تۈكۈرۈك دېگەن گەپ. ئەمدى مۇخات. ئەمدى مۇخات دېگەن نېمە؟ يەنى ئادەمنىڭكى بۇرنىدىن چىقىدىغان بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى مۇخات دەيدۇ. ۋە بۇنىڭكى ئوخشىشى دېگەن. ئەمدى ئادەمنىڭكى بۇرنىدىن چىقىدىغان نەرسىنىڭكى ئۆزى بۇ مۇخات دېگەن گەپنىڭكى ئۆزى ئادەمنىڭكى مۇشۇ بۇرنىدىن ھەم ئاغزىدىن چىقىدىغان ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ ئىككى خىل. بىرسى ماۋۇ گال تەرەپتىن كېلىدۇ. يەنە بىرسى مۇشۇ مېڭە تەرەپتىن كېلىدىغان مۇشۇنداق نەرسىچۇ بار. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى قەقەش دەيمىز بۇرنىمىزدىكى. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئوخشىشى. ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ ئادەمنىڭكى ئاغزى ۋە بۇرنىدىن چىقىدىغان مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ھۆكمى ئىسلام دىنىمىزدە نېمە؟ بۇ پاسكىنىمۇ ياكى پاكىزمۇ؟ مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى كىيىمىدە يۇقۇپ قالغان بولسا، بۇ ئادەم بۇنىڭ بىلەن ناماز ئوقۇپ قالغان بولسا ياكى ناماز ئوقۇغان بولسا، بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ يەنى نامازنى باشقىدىن ئىئادە قىلىش كېرەكمۇ؟ ئوقۇغىنى ئوقۇغان بولامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى ئىمام بۇخارىينىڭكى ئاساسىي مەقسىتىنىڭكى بىرسى مانا مۇشۇنى ئاساس كۆزلەيدۇ ئەمدى. ئاساس مەقسەت قىلىدۇ. ئەمدى يۇقىرىدىكى دەرسىمىزدە مانا بۇ نىجىس دېگەن نېمە؟ نىجىس بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم ناماز ئوقۇپ قالسا، ئۇ چاغنىڭ نامىزى قانداق بولىدۇ؟ دېگەندەك مۇشۇنداق مەزمۇننىڭكى ئۈستىدە نېمە قىلغان، توختالغان. ھازىر ئەمدى ئىنساندىن چىقىدىغان، يەنى ئالدى-ئارقىدىن باشقا، ئاغزى بىلەن بۇرنىدىن چىقىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مانا مۇشۇنداق كىيىمدە بولۇپ قالغان بولسا ياكى يۇقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. دېدى ئۇرۋە مىسۋەردىن ۋە مەرۋان ئىبنى ھەكەم دېگەن ئىككى ئادەمدىن مانا رىۋايەت قىلىپ، ئۇرۋەت ئىبنى زۇبەير دېگەن ئادەم، يەنى تابىئىن مۇشۇنداق دېدىكى، نېمە دېدى دېسە، چىققان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۇدەيبىيە يىلىدا. مانا ھۇدەيبىيە يىلى دەيدۇ، ھۇدەيبىيەتۇن دېگەن گەپ بۇ مەككىگە يېقىن، مەككە بىلەن مەدىنەنىڭكى ئارىلىقىدىكى بىر جاي، مەككىگە سەل يېقىن بولغان بىر جاينىڭكى، يوغان بىر دەرەخ بار جاينىڭكى ئۆزىنى ھۇدەيبىيە دەپ ئاتايدىكەن. مانا بۇ تارىخىي ھىجرىينىڭكى 7، 8-يىلى بولغان ۋەقە ئەمدى. بولغان ۋەقە بولغاندا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىدىن مەككىگە قاراپ شۇ نېمە قىلدى؟ چىقتى. يەنى ھۇدەيبىيە يىلى دەيدۇ، چوڭ بىر ۋەقە بولغان. مانا مۇشۇ ۋەقەنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئىننا فەتەھنانى چۈشۈرۈپ، بۇ بىر ئازاد قىلىش بولدى. يەنى بىر پەتھى بولدى دەپ شۇنداق نېمە قىلغان، ئۇنى ئاتىغان. شۇنىڭ بىلەن زىكىر قىلدى. بۇلار، يەنى ئۇرۋە ھەدىسنى. يەنى مۇشۇ توغرىلىق ئۇزۇن بىر ھەدىس بار. بۇ تۆۋەندە كېلىدۇ بىر قانچە يەردە. بۇنى زىكىر قىلدى. زىكىر قىلىپ شۇ ھەدىستىكى داۋامىدا مانا بۇ ئۇرۋە ياكى مىسۋەرە دەيلى. شۇ ھەدىستىكى داۋامىدا مانا ئۇ نېمە قىلدى بۇ؟ مانا زىكىر قىلدى، ھەدىسنى زىكىر قىلدى. شۇ ھەدىسنىڭ داۋامىدا، وما تنخم النبي صلى الله عليه وسلم نخامة وقعت في كف رجل منهم فدلك بها وجهه وجلده دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە تەنەخخەم، يەنى تۈكۈرمىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېچقانداق بىر نۇخامىنى. ئەمدى نۇخامە دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ، بۇمۇ ھېلىقى ئاغزىدىن چىقىدىغان، مۇشۇ ھېلىقى بۇرۇندىن چىقىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى نۇخامە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاغزىدىن ياكى بۇرنىدىن چىققان نەرسىنى ھېچقانداق بىر نەرسە قىلمايدۇ. تەخەممە، يەتەخەممۇ، تەنەخخەمە، يەتەنەخخەمۇ دەپ مۇشۇنداق دەيدۇ. يەنى تەپەئەلە، يەتەپەئەلۇ بابىدىن بولغان بولىدۇ ئەمدى. بۇ تەنەخخەمە دېگەن نېمە؟ ئاغزىدىن چىققان نەرسە. نۇخامە، يەنى نەخائە دەيدۇ. ئەمدى بۇ ئاغزىدىن چىققان نەرسىنىڭ ئۆزى بىرسى تۈكۈرۈك. يەنە بىرسى مۇشۇ، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، يا مۇشۇ ئاغزىمىز، يەنى كېگىدەك تەرىپىدىن چىقىدىغان، يا مېڭە باش تەرەپتىن كېلىدىغان مۇشۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مانا نۇخامە بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى يەنە بىر مەنىسى نۇخائە دەپمۇ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاغزىدىن تۈكۈرۈكتىن باشقا ئاشتاق بىر نەرسىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە، مانا تەرەت ئېلىپ ئاشتاق ئىشنى قىلمايدۇ. مەگەر بولسا چۈشتى شۇ نەرسىنىڭ ئۆزى، ئۇلاردىن بولغان بىر ئادەمنىڭكى ئالىقىنىغا نېمە قىلدى؟ چۈشتى. ھەممىسى ئالىقانغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى رەسمىي پەيغەمبەر ئىكەنلىكى، مانا ئاۋۇ بىر قانچە، يەنى يۈز نەچچە مىڭ ئادەم بىلەن بىللە كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھۆرمەتلەشتە ئۇلار ئاشۇنداق ھۆرمەتلەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى ئالغان تەرەتنىڭكى سۈيىدىن تارتىپ يۈز كۆزىگە سۈركەپ، مانا ئاشۇنداقچۇ قىلغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە شۇ ئاغزى چىققان يا ئەدەپ تۈكۈرگەن نەرسە بولسا، ھەممىسى شۇ ساھابىنىڭ ئۆزى ئەتراپىدا شۇنداق تۇرغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن شۇلارنىڭكى نېمىسىگە چۈشتى؟ ئالىقىنىغا چۈشتى. ئالىقىنىغا چۈشكەندىن كېيىن بۇلار شۇ چىققان ئاشۇ خاپىلىق دەيلى ئەمدى. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى يۈزىگە ۋە تېرىسىغا نېمە قىلدى؟ سۈركەيتتى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئىكەن ئۇ؟ ئەگەر پاسكىنا بولغان بولسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى توستى. دېمەك، بۇ نېمە ئىكەن ئۇ؟ پاسكىنا ئىكەن، بۇ پاكىز ئىكەن، دەپ ئىمام بۇخارىي مۇشتاقچۇ دەيدۇ. يەنى بۇمۇ نېمە؟ بىزنىڭكى، ھەممىمىزنىڭكى ئېتىقادىدا پاكىز. ئەمدى پاكىز دەپ دىنىي تەرەپتە بۇ پاكىز، مەن نەچچە ۋاقىت دېگەندەك. ئەمما بىزنىڭكى ئۆرپ-ئادەت تەرەپتە بىر ئادەمنىڭكى ئاغزىدىن، بۇرنىدىن چىققان ھەر قانداق بىر نەرسە، مەيلى تۈكۈرۈك بولسۇن، مەيلى خاپىلىق بىر نەرسە بولسۇن ياكى بەلغەم بولسۇن، ياكى بولمايدۇ، بۇرنىدىن چىققان ھەر قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى دىنىي تەرەپتە بۇ نېمە؟ ئۇ پاكىز. يەنى ئۇ نەرسىنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى كىيىمىگە ياكى بەدىنىگە سۆڭەپ قالسا، يا تېگىپ قالغان بولسا، يا چاچراپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بۇنىڭ بىلەن ناماز ئوقۇسا بولىدۇ. ئەمدى ناماز ئوقۇسا بولىدۇ، يا ئوقۇپ كەپتۇ، ئۇ نامازچۇ دۇرۇس. ئەمما ئۆرپ-ئادەتتە بىز ئۇنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە پاسكىنىچۇ دېمەيدۇ. نېمە، پاكىزچۇ دېمەيدۇ. پاكىز دېمەي نېمە قىلىمىز؟ ئۇنى يۇيىمىز، ۋاي بولماپتۇ دەپ ئېيتىپ مۇشتاقچۇ قىلىمىز. بۇ ئۆرپ-ئادەتتىكى ئايرىم بىر نېمە ئۇ مەسىلە. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ نەرسە كېرەكلىرىنىڭكى ئۆزىنى بولۇپمۇ تاھارەت سۈيىنى مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭكى ئۆزى تەبەررۇكەن مۇشتاقچۇ قىلغان. بۇ پەيغەمبەر بولغان بولغاندىكى شۇ ئېتىبارى بىلەن بۇلار ياخشى كۆرۈپ كېتىپ ئاشۇنچۇ قىلغان. مانا ئۇنىڭدىن باشقا يەنە ئوقۇدۇق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مەككىنى فەتھى قىلغان يىلىنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ چاچنى چۈشۈرگەن ۋاقتى ئۆزىدە جىق ئادەملەر ھەممە چېچىنى شۇ تەبەررۇكەن ئېلىپ قالغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تەلھەت ئىبن ئۇبەيدۇللا مانا ئېلىپ قالغان، ئۇنىڭدىن كېيىن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆيىدە قالغان، شۇنىڭدا مۇشتاق چىققان. ھازىرمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ چېچى دەپ ئاشتا نېمە قىلىدۇ؟ ئاشتا مەلۇم يەردە ساقلىغان يېرىچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد ئىبن يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە سۇپيان، سۇپيان بولسا ھۇمەيدتىن. ھۇمەيد بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، تۈكۈردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى كىيىمىگە نېمە قىلدى؟ تۈكۈردى، دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۆزى تۈكۈرۈكى كېلىپ كېتىپ، شۇ نامازنىڭ ئىچىدە يا مەسچىتنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭ كىيىمىگە مۇنداق بىر نەرسە قىلىپ، مۇنداق تۈكۈرگەن بولۇشى مۇمكىن. بۇ يەر تۈكۈردى دېگەننى ئاپىرىپ شاققىدە ئۇنداق تۈكۈرۈشچۇ، ئۇنىچۇ قىلمىغان. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە باشقا يەردە ھەم كېلىدۇ. ئۇنى قانداق قىلغان؟ مانا مەسچىتنى پاكىزلاش مەزمۇنىدا. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇنداق ئالدىڭغا تۈكۈرمەڭلار، يانغا تۈكۈرمەڭلار، تۈكۈرسەڭلار شۇ كىيىمىڭلارغا ياكى بولمايدۇ تەختىڭگە مۇشتاق قىلىڭلار دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئەمدى تەۋۋەلەھۇ ئىبنۇ ئەبى مەريەم. مانا ئۇزاتتى. مانا بۇ ھەدىسنى ئىبنۇ ئەبى مەريەم ناھايىتى ئۇزارتىپ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مانا دەپ قىسقا. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ يەردە ئىبنۇ ئەبى مەريەم بۇ ھەدىسنى ئۇزاتتى دېگەنلىكتىن، بۇ سەنەدنىڭكى ئۆزىدە ئىبنۇ ئەبى مەريەم دېگەن بىر ئادەم بولۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزىنى باشقا ئالىملارنىڭكى ئۆزى بۇنى نېمە قىلىدىكەن دېگەندەك، بۇ ئادەمنىڭكى رىۋايىتى، مەسىلەن، باشقىلاردىن، ھېلىقى ئۆزىنىڭ ئۇستازى بولغان ئەنەستىن مۇنداق نېمە قىلمىغان، ئالمىغان، ئاڭلىمىغان دېگەنلىكتەك مۇشۇنداق بىر شۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ مۇھەددىس ئالىملارنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر گەپ باركەن. بۇنىڭغا قارىتا ئىمام بۇخارىي شۇڭا ما ھەدىسنىڭكى ئۆزىنى بۇ ئىبنى ئەبى مەريەمنىڭكى ئۆزىنىڭكى ئۇستازلىرى بولغان ئادەمدىن ئاڭلىغىنىچۇ راست. بۇنى نېمە قىلدى؟ ئۇزاتتى، مەن بۇنىڭغا ئىشىنىمەن دەپ ما گەپنى دەپ قويۇشى شۇ. دېدى ئەبۇ مەريەم، ئىبنى ئەبى مەريەم. خەۋەر بەردى بىزلەرگە يەھيا ئىبنى ئەييۇب. مانا يەھيا ئىبنى ئەييۇبنى ئاڭلىغىنى راست دېمەكچى. ھەدىس بايان قىلىپ بەردى، دېدى بۇ يەھيا ئىبنى ئەييۇب. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ھۇمەيد. دېدى ھۇمەيد. ئاڭلىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى يەھيا ئىبنى ئەبۇ ئەييۇب بۇ ھۇمەيدتىن ئاڭلىغانلىقى ئېنىق. ھۇمەيد بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئاڭلىغان. يۇقىرىقى ھەدىستە مانا بۇ ھۇمەيد ئەنەستىن، ئاندىن كېيىن سۇپيان ھۇمەيدتىن، مۇشتاق نېمە قىلغان؟ ئاڭلىغان. سۇپيان سەۋرىدىن مانا مۇھەممەد ئىبن يۈسۈپ ئاڭلىدى دېگەن مانى كەلتۈرۈش ئارقىلىق بۇ يەردە ھەدىسنىڭكى سەنەدىنىڭكى ئىككى ئىكەنلىكى، شۇنىڭدەك بۇ ھەدىستىكى ھېلىقى ئىبن ئەبۇ مەريەم دېگەن ئادەمنىڭكى مانا بۇ ئەبۇ ئەييۇب، يەھيا ئىبن ئەبۇ ئەييۇبنى ئاڭلىغان بۇ راست دەپ، بۇنىڭغا نېمە قىلىۋاتىدۇ؟ بۇ يەردە بۇ گەپنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. شۇڭا بۇ يەردە ئۇزاتتى دېگەن گەپتىكى شۇ. يەنى دېمەك، مانا بۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەمنىڭكى ئاغزى بۇرنىدىن چىققان ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى دىنىي تەرەپتىن پاكىز. يەنى پاكىز يەڭ يا ئىچىڭ دېگەنلىك ئەمەس. نەچچە قاتار دېدۇق، يەنە قەلبى كېسەل ئادەملەر بۇنداق بىر گەپنى ئاڭلاپ قالسا، پاكىز دېدى دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن تەنقىد قىلىدىغان ئىشلار بار. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھەدىسقا، ھەدىستە دېيىلگەن بەزى گەپنى توغرا چۈشىنەلمەي ياكى ئۆزىنىڭكى تەبىئىتى بويىچە چۈشىنىپ قېلىپ، شۇ ئېتىبار بىلەن ھەدىسنىڭكى ئۈستىدە تەئلىق قىلىدىغان، ئۇنىڭكى ھەر خىل گەپنى قىلىۋاتىدىغان ئادەملەرنىڭ ئۆزىچۇ بار. بىز بۇ گەپنى دېيىشىمىز شۇ. ئەسلى بۇرۇن بۇ گەپ دېيىلمەيتتى. بۇ گەپ دېيىلمەيتتى. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىز بۇ بۇخارىينى ئوقۇغان ۋاقتىمىزدا، بىز ئوقۇغان ۋاقتىمىزدا ئۇنداق بىر گەپنى بىز ئاڭلىمايتتۇق. ھەدىس توغرىلىق ھېچكىم بىر نەرسە دەيدۇ. يا ھەدىس ئانداقكەن ياكى مانداقكەن دېگەن گەپنى نېمە قىلمايتتۇق بىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاڭلىمايتتۇق. ئەمدى مايا كەلگەندىكى، چەت ئەل چىققاندىكى بۇ گەپتىكى ئۆزى ئوچۇق يا بولغان بولغاندىكىن، مانا بۇ گەپنىچۇ ئاڭلىدۇق. ئەمما كىتابنىڭ ئۆزىدە ئۇستازلىرىمىزنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەدىسكە ئىنكار قىلغان ئادەملەرنىچۇ دەپ بەردى. مانداق، مانداق بولدى، مۇئتەزىلە ئا دەپ. مانا ئىسلام دىنىمىزدا تارىختىن بۇيان مۇشۇ ئېتىقادىي تەرەپتىن بۆلۈنۈپ كەتكەن پىرقىنىڭكى ھەممىسى مۇشۇ ھەدىسكە ئۇنىماسلىقتىن كېلىپ چىققان ئاشۇنداق پىرقىلار، مەسىلەن، ئازغۇن. مانا، ئۆتكەنكى دەرسىمىزدە دېدۇق. شۇ ھەدىسكە ئۇنىماي، ئەقىلنى ئاساس قىلىمىز دەپ ئۆزىنىڭكى ئەقىلى ھەممە نەرسىنى ھەل قىلىپ كېتىدۇ دەپ ئولتۇرۇپ، مانا بىز رىۋايەت قىلىپ، ئېتىقاد قىلىپ كېتىۋاتقان بۇخارىي ۋە مۇسلىم، ئۇنىڭدىن باشقا تىرمىزى، نەسەئىي، ئىبنى ماجە دېگەن، يەنى سىھاھى سىتتە دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىس كىتابلىرى بار، ئۇنى سەھىھ دەپ قارالغان. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىگە بۇ بەدمەزھەبنىڭكى ئۆزى بۇ ھەدىسكە ئۇنىماي. نېمىشقا؟ يەنى ھازىرقىدەك، بۇ يېقىن كەلگەن گەپ ئەمەس. ھازىرقىدەك مۇشۇ ئىنسانلارنىڭكى ئۇ دېگەن، رىۋايەتكە مىش، ئىبنىدىن، پالانىدىن، پۇكۇنىدىن دەپ، ئۇنى كىم كۆرۈپتۇ؟ ھە، سىز تېخى مۇشۇ يىلدا، مۇشۇ 1400 يىل ھازىر مۇشۇ ياشاۋاتقان دەۋردە ھازىر كۆرمەيسىز، ئۇنى ئۇقمايسىز. بۇ 1400 يىلنىڭكى، 1200 يىلنىڭكى ئالدىدىكى نېمە ئۇ ئىش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بىر ئادەم بىر ھەدىسنى رىۋايەت قىپتۇ دېسە، يازغان ئادەملەرنىڭ ئۆزى ئۆزىنىڭ كىتابىغا، مەسىلەن، ئىمام بۇخارىيدەك ئالىملار بۇ ئادەمنى ئالاھىدە تەتقىق قىلغان. مانا بۇ نەرسىنى بۇلار بىلمەيدۇ. بىلمىگەندىكى شۇ ئېتىبار بىلەن بىلمىگەن نەرسىنىڭكى ئۆزى بۇ ئاچچىق دېگەندەك. شۇڭا بۇ ھەدىسنىڭكى، راۋىيلار، مۇھەددىس ئالىملار قانداق كۈچ چىقارغان، قانداق جاپا تارتقان، قانداق مۇشەققەتلەرنى باشتىن كەچۈرگەن. مانا مۇشۇنى ھەر بىر ھەدىسنى يازغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۆزىنىڭ كۈچىگە يەتكەن قەدەر ھەر بىر راۋىينىڭكى ئۆزىنى ئالاھىدە تەتقىق قىلىپ، بۇ كىمۇ، قانداق ئادەمتى دېگەن. شۇنىڭغا قارىتا بۇنىڭدىن باشقا يەنە بىر پەن، يەنى ھەدىس ۋە ئۇسۇل ھەدىستىن باشقا يەنە بىر پەن چىققان. ئۇ قومۇ نېمە؟ ئۇ دېگەن، مانا، جەرھ ۋە تەئدىل دېگەن نېمە؟ ئۇ بىر پەن چىقتى. ئۇ پەن نېمە دېگەن گەپ؟ جەرھ ۋە تەئدىل دېگەن. يەنى راۋىيلارنىڭكى ئۆزىنىڭكى تەرجىمىھالىنى، يەنى راۋىيلارنىڭكى تەرجىمىھالىنى نېمە قىلىش؟ تەكشۈرۈش ۋە تەتقىق قىلىش. شۇ ئارقىلىق بۇنى بولىدۇ يا بولمايدۇ دەپ ئۇنىڭ ئۈستىدىن تەنقىد ۋە ئۇنى شۇ نېمە قىلىش، ئۇنى ماختاش، يەنى قوبۇل قىلىش. مانا بۇنداق بىر پەن چىققان. شۇنىڭغا بۇ قاتاردا ئاندىن كېيىن ھەر مۇھەددىس ئالىم ئۆزىگە لايىق بولغان شۇ ھەر بىر راۋىينىڭكى، بولۇپمۇ ئۆزى يازغان كىتابىنىڭكى ئىچىدىكى راۋىيلارنىڭكى تەرجىمىھالىنى يازغان ئۇ كىتابتا. مانا بۇ ئادەملەر بۇ كىتابنى ئوقۇمايدۇ، كۆرمەيدۇ. گويا ھازىرقى ئۆزى خىيالىدەك، ما يەر مۇنداق دەپ، ئۇنداق ئىش يوق. مانا ھازىرمۇ، مانا بىر دىنىي مەسىلە يا مۇھىم مەسىلە بولغان چاغدا ھەممە ۋاقىتنىڭ ئۆزىدە ئومۇمىي ئادەمدىن ئالمايدۇ. شۇنىڭ ئىچىدە شۇ ئىشنىڭكى كەسپى بار، لايىق، تەقۋا، ئوبدان ئادەمدىن بۇنىچۇ خەۋەر ئېلىپ، ئاندىن كېيىن تارقىتىدىغان ئىشچۇ بار ئەمدى. باب لا يجوز الوضوء بالنبيذ ولا المسكر. مانا بۇ بىر بابتۇر. دۇرۇس بولمايدۇ تاھارەت ئېلىش. نېمە بىلەن؟ نەبىز بىلەن. يەنى نەبىز، يەنى مېۋە سۈيى بىلەن ۋە مەست قىلىدىغان نەرسە بىلەن تەرەت ئېلىشچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ۋۇدۇ دېگەن بۇ يەردە ئەمدى نەچچە قاتار دېيىلدى. ۋۇدۇنىڭكى ئۆزى بۇ مەسدەر مەنىدە. يەنە بىر مەنى ۋۇدۇ دېگەن ئىسىم. يەنى مۇشۇ شەرئىيدە بەكىتىلگەن ھېلىقى جاينى يۇيۇشنىڭكى ئۆزىنىڭ ئومۇمىيسىنى بۇنى ۋۇدۇ دەيدۇ ئەرەبچىدە. بىز ھەممىسى نېمە دەيمىز بۇنى؟ تاھارەت دەيمىز ئەمدى. تاھارەت دەپتۇ دەپ. ئەمدى نەبىز دېگەن نېمە؟ نەبەزە يەنبۇزۇ. نەبز دەيدۇ، يەنى ئاتتى دېگەن گەپ، تاشلىدى، سەقەتە مەنىسىنىڭكى ئۆزىدە. ئاتتى دېگەن مەنىدە. بۇ نەبىز دېگەن مېۋە چىۋىنىڭكى سۈيى. مېۋە چىۋىنىڭكى ئۆزىگە، يەنى سۇنىڭكى ئۆزىگە، مېۋە چىۋىلەرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، خورما، ئالما، ئۆرۈك ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۈزۈم دېگەندەك، مۇشۇنداق نەرسىلەر كېرەكنىڭكى ئۆزى سۇغا تاشلايدىغان ئىش بار. بۇ سۇغا تاشلاپ، ئاندىن كېيىن بۇ سۇدا مەلۇم مۇددەت تۇرغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ مېۋە چىۋىلەرنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە تەمى ئۇ سۇغا چىقىدۇ. مانا سۇغا چىققاندىن كېيىن ئۇنى ئىچىدىغانچۇ ئىشچۇ بار. ئىشى بولغاندىن كېيىن، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچىدە ئاش ئېتىبار بىلەن ئۇنى نەبىز، يەنى تاشلانغان نەرسە دېگەپچۇ، مۇشۇنداقچۇ ئاتىلىدۇ. يەنى بىز نېمە دەيمىز بۇنى؟ مېۋە سۈيى. يەنى مېۋە چىۋىنىڭكى سۈيى، يەنى مېۋە سۈيلىرى دەيمىز. ئەمدى مۇسكىر. مۇسكىر دېگەن نېمە؟ بۇ مۇسكىر ئىسىم پائىل. ئەسئەلە، ئەسكەرە يۇسكىرۇ ئىسكارەن مۇسكىرۇن دەيدۇ ئەنە. يەنى نېمە قىلدى؟ مەست قىلدى. ئەسلىدە مەست قىلدى دېگەن گەپ، مەست قىلدى دېگەن گەپ، ياپتى دېگەن گەپ، يەنى ئەقىلنى ئىشلىمەس قىلىپ قويدى دېگەن گەپ. بۇ يەردە مەست قىلغۇچى دېگەن نېمە؟ يەنى ھاراق ئاساس كۆزدە تۇتۇلىدۇ. مۇشۇ ھاراق، ھاراقنىڭكى ھەر خىل ئىسمىدا ئاتاۋاتقان شۇ نەرسىنىڭكى ئۆزى. مەيلى ئۇنى مەست قىلغان بولسا، سىز ئۇنى ھاراق دەڭ، شامپان دەڭ، مۇسەللەس دەڭ. مەيلى ئۇنى ھەر خىل، مۇشۇ ئەرەبلەردە مۇشۇ ھاراقنىڭ ئىسمى ناھايىتى جىق. مانا ھەر خىل ھازىر شۇ ئىسىمدا دەيدىغۇ ھازىرمۇ. مانا ھەر خىل ئىسىم بىلەن دەڭ. ئۇ ئىسىمنىڭكى ئۆزى ھاراق دېگەن ئىسىم بولمىسىمۇ، مەنىۋىسى ئۇنى نېمە قىلىدىكەن، ئۇنى ئۇ ئەقىلدە مۇشۇنداق ئىشلىمەس ھالىغا كېلىپ ئادەم مەست قىلىپ قويىدىغان ھالەت بولىدىكەن. بۇنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ھاراق. يەنى بولىدۇ. مانا مۇشۇ ھەر قانداق، مانا مەس قىلىدىغان مۇشۇ سۇيۇق ماددىدىن ئىبارەت بولغان نەرسە بىلەنمۇ تاھارەت ئېلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مېۋە-چېۋە سۈيى بىلەن تەھارەت ئېلىش بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ كۆز قارىشىچە بولمايدۇ. بۇ مۇتلەق، بۇ ئام. ئەمما شۇنىڭ ئىچىدىن بولۇپمۇ بۇ ھەدىس دەۋاتقىنى خورمىنىڭكى سۈيىدە، نەبىز. خورمىنىڭكى سۈيىدە تەھارەت ئېلىشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئىمام شاپىي، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭدەك مېۋە سۈيى ۋە ئۇنىڭدىن باشقا مەس قىلىدىغاندىن باشقا سۇيۇق ماددا بىلەن تەھارەت ئېلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ تۆۋەندە كېلىدۇ، يەنى سۈت دېگەندەك، مۇشۇنداق نەرسىنىڭكى ئۆزى، بۇنىڭ تەھارەت ئېلىشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىگە بار. ئەمدى بۇ يەردە بۇ نەبىزنىڭكى ئۆزىنى مۇسكىرنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىغا كېلىشى، چۈنكى ھاراقنىڭكى ھاراق بولۇشى ئالدى بىلەن شۇ مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىنى سۇغا تاشلاپ، قايناي ئۆزىنىڭكى ئىشلەتكەن سۇغا تاشلاپ، ئۇنى مەلۇم مۇددەت ئۆتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئېچىيدۇ. ئېچىغاندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي مەستلىك ھالەتكە، مەست قىلغان ھالەتكە ئەكېلىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ بۇ يەردە نەبىز بىلەن مۇسكىرنىڭكى بۇ يەردە ئەكېلىشى شۇ. بۇ يەردە يەنە مۇسكىرنىڭكى ئۆزىنى، ئەگەر ئۇ يەنە ئىككىنچى بۇ يەرگە ئەكېلىشنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە نەبىزدىن مۇراد، يەنى ھاراق مۇراد، يەنى ھەر قانداق تاشلانغان نەرسە مۇراد دېگەندىن كېيىن ھاراقتىكى ئىشلەنگەن نەرسىمۇ شۇنىڭ ئىچىدە بولغانى بۇ چاغدا نەبىزگە ئام. مۇسكىر دېگەن نەرسىنىڭكى ئۆزى ئۇ خاس بولغان بولىدۇ. ئۇ چاغدا خاسنى ئامنىڭكى، خاسنى ئامغا نېمە قىلغانلىق، ئۇ ئەتىپ قالغانلىقنىڭكى قاتارىدىن. ئەمدى ئەتىپ قالغانلىق قاتارىدا بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بولۇپمۇ مېۋە-چېۋىنىڭكى سۈيى، مېۋە تاشلانغان سۇدىن ئىبارەت بولغان مەست قىلىدىغان ھالەتتىكى سۇيۇق نەرسە بىلەن تەھارەت ئېلىشقىچۇ بولمايدۇ. ئەگەر نەبىزنى بىز ئام دېسەكچۇ مۇشتاق بولىدۇ دەيدۇ. بۇ يەردە نېمە ئۈچۈن بۇنداق ئىككىنى كەلتۈردى دېسە، بۇ ئىككى خىل بولىدۇ. مېۋە-چېۋىنىڭكى سۈيىنى، مېۋە-چېۋىنىڭكى سۇغا تاشلاشلىق، بىرسى مەست قىلمىغان ھالەتتە، يەنە بىرسى مەست قىلىش ھالەتكە ئەكېلىدىغان بىر نەرسە، ئۇ نېمە؟ ھاراققا ئايلىنىدۇ. بۇمۇ ھاراقنىڭكى ھەممىسى نېمىدىن چىقىدۇ؟ ھاراقنىڭكى ھەممىسى دېگۈدەك، مۇشۇنداق مېۋە-چېۋە، مەسىلەن، بۇغداي، قوناق، ئارپا، گۈرۈچ ۋە ئۇنىڭدىن باشقا ھەسەل دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىدىن ئىشلەنگەن بولىدۇ. ئىشلەنگەن بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى ئاياغ تاشلىغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن مانا بۇنى، ئۇنى رەسمىي ھاراق قىلىمەن دەپ، ئۇنى شۇ سۇغا تاشلاپ، ئۇنى مەلۇم مۇددەت ئېچىتىپ، ئاندىن كېيىن ئۇنى ھاراق ھالەتكە ئەكەلگەندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە مۇسكىر دەپ بۇنى ئايرىم بۇ يەردە دېيىشكە سەۋەب، يەنە شۇ، يەنە بىر شۇ، شۇنى، مانا ئۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردىكى نەبىزدىن مۇراد، مەست قىلمىغان ھالەتتىكى نېمە ئۇ؟ مەست قىلمىغان ھالەتتىكى مېۋە سۈيى مۇراد. ئۇنداق بولغاندىكىن، زادى ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ نېمە ھارام دېگەن نەرسىنىڭكى ئۆزى بۇ پاسكىنا. ئۇنى زادى تەھارەت ئالغىلى بولمايدۇ. ھەر قانداق پاسكىنا نەرسىنىڭ ئۆزىدە. نەبىز دېگەن مېۋە-چېۋىنىڭكى ھېلىقى ھاراق ھالىتىگە ئەكەلمىگەن مېۋە-چېۋىلەر. بولۇپمۇ ما يەردىكى، مانا، خورمىنىڭكى نېمىسى، سۈيى. بۇ يەردە ئاساسىي كۆزدە تۇتۇلىدۇ. بۇنىڭ بىلەن تەھارەت ئېلىشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە شۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر سۇ يوق. سۇ يوق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە خورمىنىڭكى سۈيى بار. سۈيى بولغان ۋاقىتتا قانداق قىلىدۇ بۇنىڭدا؟ بۇنىڭدا شۇ خورمىنىڭكى سۈيىدە تەھارەت ئالسىچۇ بولىدۇ. ئۇچا تەيەممۇم قىلىشقىچۇ بولمايدۇ، دەپ مۇنداقچۇ قارايدۇ. يەنە بەزى ئالىملار ھەم تەيەممۇم قىلىدۇ، ھەم ئاشۇ خورمىنىڭكى سۈيى بىلەن تەھارەت ئالىدۇ، دەپ نېمە قىلىدۇ، ئۇ قارايدۇ. ئەمدى بۇ ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ، بۇ ھەنىفىي مەزھەپتە بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ دېسە، مانا ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى رەيى بىلەن بۇ دىنىي مەسىلە بولغان بولغاندىن كېيىن، بۇ ئۆزىنىڭكى پىكرى بىلەن گەپ قىلمايدۇ. مانا بۇ توغرىدا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى بار. شۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە، شۇ ھېلىقى جىنغا تەبلىغ قىلىمىز دەپ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بىللە چىقىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبن مەسئۇد، سەن سۇ بارمۇ دېگەن ۋاقىتتا، ۋاي، مۇشۇ مېۋە-چېۋە، يەنى خورما سۈيى بار دېگەن، ئەكەل. بۇ دېگەن ناھايىتى تەمى ياخشى، ناھايىتى سۇيۇق ئوبدان نەرسە ئەكەل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا تەھارەت ئالغان دېگەن بىر ھەدىس بار. مانا مۇشۇ ھەدىسنى ئاساس قىلىپ، باشقا مېۋىلەرنىڭكى ئەمەس، بولۇپمۇ مانا مۇشۇ خورمىنىڭكى سۈيى بولغان، سۈيى بولۇپ قالغان بولسا، بۇنىڭ تەھارەت ئېلىشقىچۇ بولىدۇ، ئەمما باشقىسى بولمايدۇ دەپ قارايدۇ. مانا مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن. ئەمدى بۇنىڭ ئىچىدىكى يەنە بەزى ئالىملىرىمىز ھەم تەرەت ئالىدۇ، ھەم تەيەممۇم قىلىدۇ دېگىنى، مانا بۇنى تەيەممۇم قىل دېسەك، ئايەتتە ھەدىس بار. ھەدىس بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمايدۇ. ئەمدى يەنە بىر تەرەپتىن، ئۇ مېۋە چېۋىنىڭكى سۈيىنىڭكى ئۆزىنى، بولۇپمۇ خورمىنىڭكى سۈيىنىڭكى ئۆزىنى، ئۇنى سۇ دېگىلى بولمايدۇ. مۇتلەق سۇ، سۇ ئەمەس. ئۇ چاغدا شۇڭا خورما سۈيى، شاپتالى سۈيى، ئۆرۈك سۈيى دەيمىز. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ھېلىقى سۇنى تاپالمىساڭلار دېدى. فَإِنْ لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر سۇ تاپالمىساڭلار، ئۇ چاغدا تەيەممۇم قىلىڭلار دېگەندىكىن، ئۇ سۇنى تاپالمىساڭلار دېگەن مۇتلەق سۇ. ياكى خورما سۈيى يا بۇ مۇقەييەت ئەمەس. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئايەتنىڭكى ئۆزىدە مۇتلەق سۇ بولغاندىكىن، ئۇ خورما سۈيى ۋە سۇ، باشقا سۇنىڭ ئۆزىنى سۇ دېگىلى بولمايدۇ. شۇڭا ئۇنى قوشۇپ، مۇزاپ ئىلەي قىلىپ، مەسىلەن، خورما سۈيى، شاپتۇل سۈيى، ئۆرۈك سۈيى، مانا ئالما سۈيى دەپ مۇشۇنداقچۇ دەيمىز. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ھەم تەيەممۇم قىلىدۇ، ھەم ئۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ تەرەتچۇ ئالىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئۈچىنچى كۆز قاراشتىكىلەر. ئىككىنچى. ئۈچىنچى كۆز قاراشتا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىدەك بۇنى قەتئىي تەرەت ئېلىشقا بولمايدۇ دەپچۇ قارايدۇ. چۈنكى ئۇ سۇ ئەمەس. سۇ دېگىلى بولمايدۇ، ئۇنى بىر نەرسە قوشۇپ دەيدۇ يەنى. مانا كەرىھ كۆردى. مانا بۇ خورمىنىڭكى سۈيى بىلەن تەرەت ئېلىشنى ئىمام ھەسەن بەسرى ۋە ئەبۇل ئالىيە دېگەن كاتتا مۇجتەھىد ئالىملار بۇنى كەرىھ كۆردى. بۇ قەتئىي بولمايدۇ، دېدى. ۋە دېدى ئەتا ئىبن راباھ دېگەن كاتتا ئالىم، مانا تەيەممۇم قىلىش ماڭا ياخشىدۇر، مانا خورمىنىڭكى سۈيىدىن تەرەت، خورمىنىڭكى سۈيى بىلەن تەرەت ئېلىشتىن ۋە سۈت بىلەن تەرەت ئېلىشتىن ماڭا تەيەممۇم قىلغىنى ياخشى. ئۇنى تەرەت ئالماي ئۇ سوۋۇپ قالغان بولسا، ئۇ چاغ دەرھال نېمە قىلىش كېرەك؟ تەيەممۇم قىلىشچۇ كېرەك، دەپ، مانا بۇ يەردە ئەتا ئىبن راباھ رەھىمەھۇللا مۇشتاقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە، مانا مۇشۇ ئۈچ ئالىمنىڭكى گېپىنى ما يەرگە كەلتۈردى. دېمەك، مۇشۇ ئالىملارنىڭ گېپىنى ئاساسچۇ قىلىدۇ. يەنى، خورمىنىڭكى سۈيى بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا قەتئىي زادى، ئۆرۈك ۋە ھاكازا ئۇنىڭ زادى ئىمام ئەزەم بولماي دەيدۇ. ئەمما بولىدۇ دېگىنى خورمىنىڭ سۈيى. چۈنكى ھەدىس كېلىپ قالدى. ھەدىس كەلگەن يەرنىڭ ئۆزىدە سىز بۇ ئەقلىڭىزنى ئىشلەتسىڭىز بولمايدۇ، دەپ ئولتۇرۇپ شۇڭا بۇنىڭدا بولىدۇ، ئەمما باشقىسى بولمايدۇ، دەپ مۇشتاقچۇ قارىغان. ما ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، بۇنىڭدا ئالساقچۇ بولمايدۇ، چۈنكى مۇتلەق سۇ ئەمەس، دەپ ما يەردە ئۈچ ئالىمنىڭ گېپىنى كەلتۈرۈشكە شۇ. ئەمدى سۈت. سۈت بىلەن زادى ھەممە ئالىملارنىڭكى ئۆزى پاكىز بولسىمۇ، ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ پاكىز بولسىمۇ، ئۇنىڭغا تەرەت ئېلىشقا بولمايدۇ. چۈنكى سۈت نېمە ئۈچۈن يارىتىلغان؟ مانا ئىنسانلارنىڭكى ئىچىش ئۈچۈن. مانا ئوزۇقلۇق ئۈچۈن، كىچىك بالىلارنىڭكى، بوۋاقلارنىڭكى، ھەم چوڭلارنىڭكى، مانا ئىچىش ئۈچۈن ئۇنى نېمە قىلغان؟ ئاللا تائالا بۇنىڭ ئۈچۈن ياراتقان. بۇنىڭ ئۈچۈن ياراتقان بولغاندىكى، بۇنى بىر نەرسە پاكىز قىلغان، مەسىلەن، تاھۇرەن دېگەن ئاللا تەرىپ قىلدى. ئۇنداق بىر خۇسۇسىيەت ئۇنىڭدىچۇ يوق. ئۆزى پاكىز بولسىمۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە سۇپيان، دېدى ئۇ سۇپيان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە زۆھرى، زۆھرى بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا ئائىشە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. مانا ئائىشە بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر، ھەر قانداق بىر ئىچىملىككە مەست قىلدى ئۇ ئىچىملىك. ئۇ نېمىدۇر؟ ئۇ ھارامدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى ھەر قانداق بىر مەست قىلىدىغان نەرسە، مەيلى ئۇ مەست قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مەيلى ھاراق دەپ ئاتاڭ، يەنە بىر نەرسە دەپ ئاتاڭ، ياكى ھەر قانداق بىر ئىچىملىك بولۇپ، ئۇ سۇيۇق ماددا بولۇپ، شۇ ئېتىبار بىلەن ئۇ ئىنساننىڭكى ئەقىل ھوشىنى ئۇ جايىدا قىلمايدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىچىش ۋە ئۇنى قوللىنىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ئۇنى قەتئىيچۇ بولمايدۇ. شۇڭا بەزى ئادەملەرنىڭكى ئۆزى، بەزى قەلبى كېسەل كىشىلەرنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە ھارام دېگىنى خەمر دېدى. يەنى ھاراق دېدى. ئانداق بولغاندىكىن ئۇ قۇرئانى كەرىمدىكى شۇ ھاراقلا ھارام. ئەمما ھاراقتىن باشقا نەرسىنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ھالال دەپ ئاشتاقچۇ گەپنىچۇ دەيدۇ. ئۇلار نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئۇلار ھەدىسكە ئۇنىمايدۇ. ھەدىسچۇ مۇشۇنداق بىر پەيغەمبەر مۇشۇنداق ھەدىسلەر بار. بۇنى ئۇنىمايدىغان گەپ. مۇشۇ قۇرئانچىلار ۋە ھاكازا دېگەن گەپ. مانا مۇشۇلارنىڭكى ئۆزى، بۇنى ھازىر ئۇنداق دېيەلمىسىمۇ، بۇ گەپنى رەسمىي كۈچكە ئىگە قىلغاندىكى بۇلار مەلۇم مۇددەت ئۆزىنىڭكى ئادەم توپلاپ، ئۆزىنىڭ نىيىتى رەسمىي ئاشكارا بولۇپ، قىلىپ بولغاندىن كېيىن ئۇ گەپنى ئالدىرماي، ئالدىرماي دەيدۇ. تېخى ھازىر ھەدىسنىڭ ئۈستىدە ئانداق، مۇنداق، بىز قۇرئانغا يېتىدۇ، قۇرئاندىن باشقا نېمە بار دەپ ئەخمەقلەر مانا ئاشتاقچۇ قىلىدۇ تېخى. بۇنى تېخى دوراپ دېگەن بولۇشى مۇمكىن، تېخى ئۇنداق ئويلىغۇدەك بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە بۇنداق بىر سۇيىقەست نېمە قىلاي دەيدىغان ئۇنداق ئادەم يوق. ئەمما باشقا يەردىن، ئۇ يەر بۇ يەردىن مۇشۇنداق دېيىلىپ قالغان گەپ، مەسىلەن، يۇتۇبدا ۋە ھاكازا، مەن ئاشۇ گەپنى ئاڭلاپ، ئاندىن كېيىن بۇ يەردىن، ھە، شۇنداقكەنغۇ دەپ قالغان ئادەملەر. رەسمىي ئۇ تەتقىق قىلىپ، مانا دۈشمەنلىدەك، ئىسلام دىنىمىز دۈشمەنلىدەك، ئۇنداق بىر نەرسىچۇ قىلغىنىچۇ بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىچۇ تېخىچۇ يوق. پەقەت دورىمىچىلىقلا بار. ئەمدى بۇ يەردە مۇشۇ گەپنى دەۋاتقانلارنىڭ ئۆزى بولۇپ ئىسلام دۇنياسىنىڭ ئۆزىدە بۇنى ئاساس بىلىدۇ. بىلىپ تۇرۇپ ئاندىن كېيىن ھەدىسكە ئۇنىماي، شۇ ئارقىلىق ھەممە ئادەمنىكى ئاشۇ قۇرئانغا ئەگەشسەك بولىدۇ دەپ ئولتۇرۇپ، قۇرئاندا مانا ھاراق دەپ بار، خەمر دەپ بار. بىز ھاراق دېگەن گەپنىڭ ئۆزى باشقا نەرسە، مۇسەللەس دەيدۇ، ئەنە. مۇسەللەس دەيدۇ، شامپان دەيدۇ، بىلمى دەيدۇ، ئۇ دەيدۇ، بۇ دەيدۇ، بۇ ھاراق ئەمەس. ئۇ ھاراق دېگەن قۇرئاندا ھاراق دەپ تۇرسا، بۇ ھاراق ئەمەس، بۇ ھالال بۇ دەيدىغان ئاشتاق نېمىلەر بار. مانا ئاشۇنداق ئادەملەرچۇ بار ئەمدى. بۇ مۇشۇ گەپنى چىقىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئاشۇ ھاراقنىڭكى ئۆزىنى تەسۋىرلەپ، ھەر قانداق مەست قىلغان نەرسىنىڭكى ئۆزى ھاراق. ھاراق دېگەن نەرسە نېمە قىلىدۇ؟ مەست قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق مەست قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ باشقا ھەدىستە، مانا مەزمۇنىدا، مانا ھارام دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە خەمرنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىپ بەردى؟ ئۇ يەردە تەپسىرلەپچۇ بەردى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئائىشەمدىن رىۋايەت قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىستە، ھەر قانداق مانا مەست قىلغان ئىچىملىكنىڭكى ئۆزى بۇ ھارام دېدى. ئانداق بولغاندىكىن ھارام دېمەكچى بولغان نېمە دېگەن گەپ؟ پاسكىنا دېگەن گەپ بولدى. پاسكىنا نەرسە بىلەن تەرەت ئالسىچۇ بولمايدىكەن دەيدۇ ئەمدى. يەنى بۇنى دېمەكچى. يەنى ھەر قانداق نەرسىگە مەست قىلدى دېگەن گەپ. يەنى شۇ نەرسىنىڭ ئۆزى تەبىئىي بىر مەست قىلىش نېمىسى باركەن، بىر ئالاھىدىلىكى باركەن. ئانداق بولغاندىكىن شۇ مەست قىلىش ئۆزىنىڭكى ئاشۇ تەبىئىتىدە، ئۆزىنىڭكى ئاشۇ ھالىتى مەست قىلىش ئىش بولغان بولسا، بۇ مەيلى جىق بولسۇن، ئاز بولسۇن، بۇ تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. بۇ. بابۇ غەسىل مەرئەتى ئەباھە دەمە ئەن ۋەجھى. بۇ 72-باب. مانا بۇ بىر ئايالنىڭكى يۇيۇشنىڭكى بابىدۇر، ئۆزىنىڭكى ئاتىسىنى. يەنى ئاتىسىنى يۇيۇشنىڭكى بابىدۇر، يەنى نېمىنى؟ ئاتىسىنىڭكى قېنىنى ئۆزىنىڭكى يۈزىدىن. دەيدۇ. يەنى بىر ئايالنىڭكى، مانا ئاتىسىنىڭكى يۈزىدە قان بولغان بولسا، بۇ قاننى نېمە قىلىش؟ ئۇنى يۇيۇش. نىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. يەنى ئاشۇنداق بىر قان بىر نەرسە بولۇپ كەتكەن بولسا، بۇنى نېمە قىلىۋېتىش كېرەك؟ ئۇنى يۇيۇۋېتىشچۇ كېرەك. چۈنكى قاننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ نىجىس دېمەكچى. بۇ يەردە ئۇنداق دېمىسىمۇ، ئۇ گەپچۇ چىقىدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى بابۇ غەسىل مەرئەتى دېدى. بابۇ غەسىل مەرئەتى. بۇ غەسىل دېگەن مەسدەر، بۇ ئۆزىنىڭكى پائىلىغا ئىزاپ. ئايالنىڭ دەپ مەنە ئېيتىمىز. ئەباھە دېگەن ئۇنىڭكى نېمىسى؟ مەپئۇلى. غەسەل دېگەن مۇتەئەددى پېئىل. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى مەپئۇل بولغان شۇ ئەباھە دەپ ئەسمائى سىتتىنىڭكى بىرى بولغان نەسبلىك ھالەتتە نېمە بىلەن بولدى؟ ئېلىپ بىلەن ئوقۇلدى دېدى، شۇ ئەباھە دېدى. ئەددەمە دېگەن بۇ ئەباھەدىن نېمە؟ بەدەل. بۇ بەدەل نېمە بولدى دەيمىز بۇنى؟ بەز. يەنى بەدەل ئىشتىمال ياكى بەدەل بەز دەيمىز. يەنى قان دېگەن، ئاتا دېگەن پۈتۈن. ئۇنىڭدىن ئەمدى كۇللىدىن بەزىنى بەدەل ئالىمىز. ئۇنداق بولغاندىكىن، قان دېگەن يۈزىدىكى قان دېگەن گەپنىڭ ئۆزى بەدەلنىڭ بىر قىسمى بولغاندىكىن بەدەل نېمە دەيمىز ئۇنى؟ بەزچۇ دەيمىز. شۇڭا بۇ يەردە ئانىدىن بەدەل بولغاندىكىن ئىرابتا، ئەبا دېگەن زىبەر بولغاندىكىن ئەددەمىنىڭكى ئۆزىنى زىبەر ئوقۇشىمىز سەۋەبچۇ مانا شۇ. دېدى ئەبۇ ئالىيە، ئىمسەھۇ ئەلە رىجلى فەئىننەھا مەرىزەتۇن دەپ، مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى، سىلاڭلار مېنىڭ پۇتۇمنى، چۈنكى ئۇ پۇتۇم نېمىدۇر، ئۇ مانا كېسەلدۇر، دەپ، مانا ئەبۇ ئالىيە دېگەن مۇشۇ ئالىمنىڭكى ئۆزى مۇشتاقچۇ دەپتىكەن. ئەمدى بۇ بۇنداق دېيىشنىڭ ئۆزى، ئەبۇ ئالىيە دېگەن ئادەمنىڭ ئۆزى ئاغرىپ قالغان ۋاقتى ئۆزىدە بىر قانچە ئادەملەر بۇ يەرگە يوقلاپ كىرىپتىكەن. يوقلاپ كىرگەن ۋاقتى ئۆزىدە ئوشۇ تەرەت ئالدۇرۇپتىكەن. تەرەت ئالدۇرۇپ قالغان ۋاقتى ئۆزىدە بىر پۇتىنىڭكى ئۆزى بۇ يەر يىقىلىپمۇ مۇشۇنداق قىلىپ كېتىپ تېڭىپ قويۇپتىكەن. تېڭىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئەبۇ ئالىيەنىڭكى ئۆزى دەپتىكەنكى، بۇ ئادەمنىڭ ئۆزى، «ئانى يۇساڭمۇ مانىغا ئۇنداق يۇماڭلار، بۇ پۇتۇم كېسەل» دەپ، مۇشۇنداقچۇ دەپتىكەن. يەنى كېسەل دەپتىكەن. يەنى دېمەك، يەنى بىر ئادەمنىڭكى مۇشۇ بەدىنى يا بىر يەر سۇنۇپ ئاشتاق قىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغ تەرەت ئالغان بولسا، تاڭغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئاتايىتەن، مەيلى ئۇ تاڭغان يەرنىڭ ئۆزى تەرەت بىلەن بارچان تاڭسۇن ياكى تاڭمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تېڭىپ قويغان بولسا، ئۇنىچۇ تەرەت ئالغان ۋاقتىدا، ۋاي، بۇنى تەرەت ۋاقتىدا تاڭمىغان، ئۇنداق يۇپ، بۇنى يەنە يېشىپ، باشقىدىن نېمىنى تەرەت ئېلىپ ياكى بولمايدۇ، ئۇنى مەسى قىلىپ ياكى ئاشتاق قىلىمىز دېمىسەكمۇچۇ بولىدۇ. ئۇ چاغدا بۇنىڭكى نېمىسى يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاجىتىچۇ يوق. ئاشۇ تېڭىقلىق بولغان، كېسەل بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇمايلا ئاشۇنداق يا مەسى قىلىپ، مۇنداق قىلىپ قويساڭلار، مانا بولىدۇ دەپ مۇشۇنداق دېگىنىچۇ شۇ. مانا ھازىرمۇ شۇنداقچۇ قارايمىز يەنە. بىر ئادەمنىڭكى پۇتى ياكى قولى ئاشۇنداق تېڭىقلىق ئاشۇنداق بولغان بولسا، مانا ئۇ يەرنىڭكى ئۆزىنى ئالاھىدە ئۇنى نېمە قىلىشقا بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يېشىپ ئۇنداق قىلىشقا بۇ زەرەر قىلىدۇ. زەرەر قىلغان ۋاقتى ئۆزىدە بىز ئۇنى يەشمەيلا، يۇيىدىغان يەرگە، مەسىلەن، بايا مۇنداق نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى يۇمايلا ئاپىرىپ مەسى قىلىمىز. ئۇ تۈگەيدۇ. ئەمما يۇمايدىغان يەر بولۇپ قالغان بولسا، ئۇنىڭ ھېچقانداق بىر ئالاقىسى يوق. ئەنە، ئۇ بولۇۋېرىدۇ. مۇنداقچۇ قارايمىز. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنىڭ ئۆزى مەسى دەيمىز، مەسىدىچۇ چىقىدۇ ئەمدى. يەنى، ئاشۇنداق بىر يەرنى تاڭغان بولساق، نېمە قىلغان بولساق، يۇساق ئۇ چاغ سۇ زىيان قىلىدىكەن ياكى يەشكىلى بولمايدىكەن، ئاشۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چاغنى مەسى قىلىپ تۈگىتىمىز، يا پۇتىمىز، ياكى قولىمىز، ياكى يۈزىمىز دەيلى ئاشۇ يەرنىڭكى ئۆزىگە. بۇ نېمە قىلىدۇ؟ شۇنىڭ بىلەن ئۇچۇ يېتىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە سۇپيان ئۇيەينە. بۇ ئادەم بولسا ئەبى ھازىمدىن ئاڭلىدى، بۇ ئەبى ھازىم سەھل ئىبنى سەئدى سائىدىدىن. ۋە سورىغان ئىدى بۇ سەھلىدىن ئادەملەر. سورىغان ئىدى. وما بينه وبين أحد دەيدۇ ئەمدى بۇ ھېلىقى ئەبى ھازىم. ۋە يوق ئىدى مەن بىلەن بۇ سەھل ئىبن سەئدنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر ئادەم يوق. ئىككىمىزنىڭ يا كىشىلەر بىلەن سەھل ئىبن سەئدنىڭكى ئوتتۇرىسىدا مەن بارتىم. بۇنىڭدىن مەندىن باشقا بىر ئادەم يوق دەيدۇ ئەمدى. مەن دېمەكچى بولغىنى، ما گەپنى ئاڭلىشىم ناھايىتى ئېنىق. ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، ئىككى ئادەملەرنىڭكى ئوتتۇرىسى، ما سەھل سەئدى رازىياللاھۇ ئەنھۇ بىلەن ما ئادەم ئوتتۇرىسىدا مەن بولغاندىكىن، يەنى دېمەك، سەھلنىڭكى ما گەپنى دېگىنى ناھايىتى ئېنىق دېگەن گەپ ئەمدى. بۇ يەر بۇ گەپنى دېيىش سەۋەب شۇ. شۇنىڭ بىلەن سەھل سەئدى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن ھېلىقى ئادەملەر سوراپتۇ. نېمە دەپ سوراپتۇ؟ بأي شيء دُوِيَ جُرْحُ النبي صلى الله عليه وسلم. قايسى نەرسە بىلەن داۋالاندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى جاراھىتىنى، يارىسىنى؟ يەنى يارىسىنى يارىپ قاپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مۇشۇ بىر ئۇرۇشقا چىققان ۋاقتى ئۆزىدە، شۇ يەردە بىر يەردە يىقىلىپمۇ ئاشۇنداق كېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە يېغىرىپتىكەن، جاراھەت بولۇپ كېتىپتىكەن. شۇ جاراھەت بولۇپ كەتكەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋالاپتىكەن. داۋالىغان ۋاقتى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بىلەن داۋالىغان، قانداق داۋالىغان دەپ، مانا ئادەملەر سەھل سەئد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇ سوراپتىكەن. دېگەندىن كېيىن، سەھل سەئد دەيدىكى، كەپ قالمىدى ھېچقانداق بىر كىشى بىلگۈچىراق ئۇ مەسىلىنىڭ ئۆزىنى مەندىن. مەندىنمۇ بىلگۈچىراق مۇشۇ مەدىنە مۇنەۋۋەرىنىڭ ئۆزىدە ياشايدىغان بىر ئالىم، بىر ئادەم يوق. ھازىر ھەممىسى ئۆلۈپ كەتتى، مەنلا قېلىپ قالدىم دەيدۇ. مانا بۇ سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ساھابىنىڭ ئىچىدىن ئەڭ ئاخىرىدا ۋاپات بولغان ساھابىنىڭ قاتارىدىن. شۇ قاتاردا ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ئابدۇللا ئىبنى ئەمر ئىبن ئاس دېگەنلىدەك مۇشۇنداق ساھابىلار بار. شۇ قاتاردا سەھل سەئد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئادەم مەدىنىدە ياشايدىكەن. مەدىنەمدە ئۇ ئادەمدىن باشقا ئادەم يوقكەن، شۇ ما گەپ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. بېرىپتى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئېلىپ كەلدى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى قالقىنىنى. تۇرس دېگەن قالقان، يەنى مۇشۇ بېشىغا كىيىدىغان نەرسىنىڭكى ئۆزى شۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئورنىدا سۇ بار. سۇ بار نەرسىنى شۇ ئېلىپ كەلدى، مەسىلەن، ئۇھۇد ئۇرۇشى دەيدۇ، ھەم شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە. ۋە پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بولسا، مانا يۇيتتى پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يۈزىدىن سۇنى نېمە، قاننى نېمە قىلدى؟ يۇيتتى. شۇنى مۇشتاقچۇ قىلدى. بۇ ئىش قانداق بولغان؟ دېسە، تەپسىل مۇنداق. ئېلىندى، نېمە قىلدىم، ئەمدى يۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن تەپسىل ئەھۋال، مۇشۇ قاننى يۇيىمەن دەپ سۇنى ئەكىرىپ، ئاشتاق ئەلى رەزىياللاھۇ ئەكەلگەن ۋاقىتتا پاتىمە ئاتىسىنىڭ نېمە بولغاندىن كېيىن يۇيۇپ، مۇشتاق ساقا تومىدى دەيدۇ بۇ سۇ. تومىغاندىن كېيىن، توختىمىغاندىن كېيىن قاننىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن ئېلىندى بورىنى. بورىنى ئېلىنغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ نېمە قىلىندى؟ ئۇنىڭكى ئۆزىنى كۆيدۈرۈلدى. بورىنى ئېلىپ، كۆيدۈرۈپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جارىتىگە يېپىپتىكەن، تېڭىپتىكەن، چاپلاپتىكەن. شۇنىڭ بىلەن چاپلاندى. مانا شۇ كۆيدۈرۈلگەن بورىنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يارىسىغا نېمە قىلىندى؟ چاپلاندى. چاپلىنىپ، مانا ئاندىكى قانچۇ توختىدى. شۇنىڭ بىلەن مۇشتاقچۇ ئىشچۇ بولغان دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق يۈز-كۆزدە ئاشتاق قان چىقىپ، ئاشتاق بولۇپ كەتسە، ئۇ چاغدا قاراپ تۇرماي، ئۇنى ئامال بار نېمە قىلىش كېرەك؟ ئۇنى توختىتىشچۇ كېرەك. ئەمدى قان مەسىلىسىنىڭ ئۆزىدە يۇقىرىدا مەن دەپ ئۆتۈلدى. بىزنىڭكى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى كۆز قارىشىچە، بۇ قاننىڭكى ئۆزى تاھارەتنى سىندۇرمايدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە قاننىڭكى ئۆزى، مانا ئۆز ئىختىيارى بىلەن چىققان قاننىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ سىندۇرىدۇ. خۇرۇج دەپ ئاتالىدۇ. ئەمما ئىخراج بولغان بولسا، مەسىلەن، ئىخراج دېگەن بىر ئادەم ئۆزىنىڭكى بەدىنىنى تېشىپ ياكى بىر نەرسە قىلىپ چىققان بولسا، يەنى بۇ ئۆز ئىختىيارى بىلەن چىقمىدى. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تاھارەت سىندۇرمايدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە يەنە بىر قانچە دەرس بار. بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە يەنە نېمە قىلسا بولىدىكەن؟ مۇشۇنداق ئاغرىپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ تەۋەككۈل، يەنى داۋالانسا بولىدىكەن. داۋالىنىش دۇرۇسكەن. ئەمدى بەزى ئادەملەر، مانا شۇ ھەدىسكە ئاساسەن نېمە بار؟ بىز داۋالانساق بولمايدۇ دەپ، بۇ نېمە ئەمەس دېگەندەك توغرا ئەمەس. مانا بۇ تەۋەككۈل بار. ئىماننىڭ، مۆمىن مۇسۇلماننىڭكى يەنە بىر ئالاھىدىلىكى، ئىماننىڭكى ئالاھىدىلىكى، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالاغا نېمە قىلىمىز؟ تاپشۇرىمىز. يەنى تەۋەككۈل قىلىمىز. يەنى بىر ئادەم مۇشۇنداق ئاغرىپ قالغان ۋاقىت ئۆزىدە، بىر يېرى قاناپ كەتكەن ۋاقىت ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەنى داۋالاشنىڭكى ئۆزى تەۋەككۈلگە نېمە ئەمەس، ئۇ زىت ئەمەس. تەۋەككۈل دېگەن نېمە؟ تەۋەككۈل دېگەن ئىنساننىڭ قەلبىدىكى ئىش. مانا ما ئىش نېمە؟ ئۇ سەۋەبىي، ماددىي ئىش. ئانداق بولغاندىكىن، ئادەم داۋالايدۇ، ئاشۇنداق ھەرىكەت قىلىدۇ، ماڭىدۇ، سەۋەبىي دۇنيا بولغاندىكىن، ئۇنىڭدىكىن ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن سىلىگە تاپشۇردۇم دەپ، ئۇنىڭكى ياخشى بولۇش ياكى نېمە بولۇشىنى ئاللاغا تاپشۇرىمىز قەلبىمىزدە. مەن سەۋەبىنى قىلىۋاتىمەن ھازىر مانا. بۇنىڭكى ئاساس ماھىيىتى سىلى نېمە قىللا، سىلىگە تاپشۇردۇم دەيدىغان نەرسە. بۇنىڭغا ھەرگىز نېمە ئەمەس بۇ، زىتچۇ ئەمەس. شۇنىڭدەك ئۇرۇش مەيدانىنىڭكى ئۆزىدە مانا قالقان، مانا ئۆزىنى مۇداپىئە قىلىپ دۈشمەننىڭكى مۇشۇ ئوقلىرى ۋە ئۇنىڭكى قىلىچ نەيزىلىرىدىن تېگىشتىن ئۆزىنى قوغداش ئۈچۈن مانا مۇشۇنداق قالقاندەك بىر نەرسە مۇداپىئە قىلىمەن دەپ ئاشتاق قىلسا بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆزى قالقىنىغا سۇنى ئەكىپتىكەن. نېمىشقا ئەكەلدى ئۇ قالقاننىڭ ئۆزىنى ئۇ يەردە؟ چۈنكى ئۇرۇش چىققان، ئۇرۇشتا مانا كاپىرلارنىڭكى ئوقى، قىلىچ بىر نەرسە كېرەكلىرى مانا تەگمىسۇن دەپ ئاشتاق نېمە قىلغان، بۇنى شۇ قىلغان. ئانداق بولغاندىكىن بۇ ئىشلارنىڭكى ھەممىسى تەۋەككۈلگە نېمە قىلمايدىكەن، تەسىرچۇ قىلمايدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن، بىر ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق جاراھەت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىزى، بالىلىرى بولغان بولسا، ئۇنى داۋالىسا نېمە ئىكەن؟ دۇرۇس. چۈنكى قىز بالا بىلەن ئاتا-ئانىنىڭكى ئوتتۇرىسىدا نامەھرەم دەيدىغان، مانا ھارام بولىدۇ دەيدىغان ئۇنداق نېمە يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىشچۇ يوق. شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئاتىسى بولغان داۋالىسا بولىدۇ، ئەمما ئۆزىنىڭكى مەھرەم بولغان كىشىلەر، مەسىلەن، ئاكىسى، ئىنىسى، تاغىسى، دادىسى دېگەنلىدەك ئۇنداق قىلسا نېمە ئۇ دۇرۇس. ئەمما بۇلاردىن باشقا كىشىلەرگە ئۇنداق زۆرۈرەتسىز ئۇنداق قىلسىچۇ بولمايدۇ. ئەمما زۆرۈرەت باركەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال دوختۇركەن ياكى داۋالانماقچى بولغان كىشى ئايالكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشى باركەن، دوختۇرنىڭ ئۆزى، باشقا ئايال يوق، جىددىي قۇتقۇزۇشكەن، ئۇنىڭدا باشقا ئادەم يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دوختۇرنىڭ ئۆزى بۇ ئايالنىڭكى شۇ جاراھەت بولغان ياكى ئاغرىغان يەرنى كۆرۈپ ياكى تۇتۇپ ئۇنداق قىلسا، بۇ نېمە؟ زۆرۈرەت جەھەتتە بۇ نېمە؟ ئۇ دۇرۇس دېگەن مۇنداق گەپچۇ بولىدۇ ئەمدى. بابۇ سىۋاكى. مانا 73-باب. مىسۋاك قىلىشنىڭكى ھەققىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مىسۋاك قىلىش. مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى، بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ تاھارەتنىڭكى ئىچىدە، يەنى كىتابۇل ۋۇدۇ دېگەننىڭكى ئىچىدە ئېپتۇ. ئەمدى يۇقىرىقى، مانا قولىنى يۇيىدۇ، بېلىگىنى يۇيىدۇ، ئۇندىن كېيىن بۇرنىغا، ئاغزىغا سۇ ئالىدۇ دېگەندەك مۇشۇ تەرتىپاتنى ئېلىپ كەلدى. ھەر بىر ئەزانىڭ ئۈستىدە بىردىن باب قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە مىسۋاك دېگەن گەپنىچۇ ئالمىدى. دېمەك، مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە تاھارەتنىڭكى ئىچىدە ئەمەس دەپچۇ قارايدۇ. يەنى تاھارەت تەرتىپنىڭ ئىچىدە ئەمەس. يەنى نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەرەت ئالغاندا بولسۇن، ئۆيگە كىرسۇن، چىقسۇن، نەدىلا بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىسۋاكچۇ قىلاتتى. داۋاملىق مىسۋاك، باشقا ھەدىس بار، ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى بۇ يەردە بىر ئىككى ھەدىس، يەنى بىر ھەدىسنى كەلتۈرۈپ، قالغان ھەدىسنى كەلتۈرمەيدۇ. يەنى قالغان ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى، نەسەئىي قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بۇ مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى شۇ ھەدىسكە قاراپ بەزى ئالىملارنىڭكى ئۆزى ۋاجىپ دەيدۇ، نامازنىڭكى، تەھارەتنىڭكى ئۆزىدە ۋاجىپ دەيدۇ. بىز نېمە دەيمىز مىسۋاك قىلىشنىڭكى ئۆزىنى؟ تەھارەتنىڭكى سۈننىتى دەيمىز. ئەمما ھەر قېتىمنىڭكى ئۆزىدە، مانا ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مىسۋاكنى ئىشلىتىپ ناماز ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ ياخشى ئىش. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلغان. چۈنكى مىسۋاك قىلدى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاغزىنىڭكى تازىلىققا رىئايە قىلدى دېگەن گەپ. ئاغزىنى پاكىز تۇتتى دېگەن گەپ. چۈنكى بىر مۆمىن مۇسۇلمان ئادەم ئۈچۈن مانا ئاغزىنىڭكى پاكىز بولۇشى بەك مۇھىم. چۈنكى بۇ ئاغزىدا مانا ئاللانى زىكىر قىلىدىغان، قۇرئان ئوقۇيدىغان، زىكىر تەسبىھ ئېيتىدىغان ئىبادەتنىڭكى ئاساسىي قىسمى مانا ئاغزىدىن ئىبارەت بولغان بۇ يەردىنچۇ چىقىدۇ، ھەرىكەتلىنىپ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ جاينىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ پاكىزچۇ بولۇشى كېرەك. مانا پاكىز بولۇشى كېرەك بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مىسۋاكنى نېمە قىلغان؟ ھەتتاكى ۋاپات بولۇشنىڭكى ئالدىدا تارتىپ، ئەنە شۇنداق ئېغىر كېسەل ھالەتنىڭ ئۆزىدىمۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ مىسۋاك قىلىشنى تەلەپچۇ قىلغان. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئائىشە مانا ئۆزى يۆلدەپ ئاغزىغا سېلىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ بەرگەن. دېمەك، مىسۋاك قىلىش ناھايىتى بەك مۇھىم. شۇنىڭدەك، مانا ئاغزىنىڭكى تازىلىقى نېمە؟ بىر مۆمىن مۇسۇلمان، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۆزىنىڭكى ئاغزىنىڭكى پاكىزلىققا مانا ئالاھىدە دىققەتچۇ قىلىش كېرەك. بۇنى ئىسلام دىنىمىز بۇرۇنلا قىلىپ قويدى. ھازىر مانا ئاغزى تازىلىقى. مانا ئاغزى نېمە دەيمىز ھازىر؟ چىش دوختۇرخانىسى، ئېغىز بوشلۇق، ھەر كەسىپ ئايلىنىپ كەتتى. بۇنىڭكى ئاساس كېسەل نەدىن چىقىدۇ؟ پاسكىنىلىقتىن چىقىدۇ. يەنى چىشىنى قۇرت يەپ كېتىشى، چىشىنىڭ چۈشۈپ كېتىشى ۋە ھاكازا بولۇشنىڭكى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە يېگەن يېمەكلىكتىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاغزىنى پاكىزلىمەسلىكتىن ئىبارەت بولغان، مانا تازىلىققا دىققەت قىلمىغانلىقتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشتىن چىقىدۇ. بولمىسا چىش ئاغرىدى دېگەن گەپ بەك ئاغرىمايدۇ، ساق-سالامەت. ئۇنىڭ ئىچىدە يېگەن يېمەكنىڭكى ئۆزى ئۇ يەردە بىر مۇددەت تۇرغاندىن كېيىن سېسىيدۇ، سېسىغاندىن كېيىن ئۇ قۇرت ھالەتكە كېلىدۇ. سېسىدى دېگەن گەپ، ئۆزىنىڭ ئەسلى تەبىئىتى يوقاتتى دېگەن گەپ. يوقاتقاندىن كېيىن ئۇ يەردىكى ھېلىقى نەرسىنىڭ ئۆزى جانلىق نەرسە كىرىپ، ئاندىن كېيىن تەبىئىي ئەسلى نەرسە بولمىغاندىن كېيىن ئۇ يەردە ئاندىن كېيىن نەرسىنى، باشقا بىر ماددا كىرىپ قالغاندىن كېيىن ئۇ يەردە ماسلاشمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە گۆشنى ئاغرىتىپ، شۇنىڭ بىلەن ئۇ چىشچۇ ئاغرىيدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن مىسۋاكنىچۇ ناھايىتى ئوبدان قىلىشىمىز كېرەك. بولۇپمۇ ئاغزىنىڭكى پاكىزلىققا بەك دىققەت قىلىشىمىز كېرەك. بۇ ھازىر، مانا ئومۇمىيلىك ھازىر مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ھازىر ھېلىقى خەلقئارىلىشىپ كەتتى، ئومۇملىشىپ كەتتى دەيمىز. مانا مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ئىسلام دىنىغا ئۆچ بولغان كاپىر، دۈشمەنلەر ۋە مۇناپىقلارنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق يەردىن نېمە تاپىدۇ؟ ئۆيەن تاپىدۇ. ئۆيەن تېپىپ، مەن كۆردۈڭمۇ، ناماز ئوقۇدۇم، ۋا دەپ، مۇسۇلمان دەپ يۈرۈپ، ئانداق قىلىپ، مېنى پاسكىنا، كىر، ئاشۇ ئېغىلدەك بۇراۋاتقان، قاراپ باقسا قاپقارىكى، ئانداق قىلىپ، مانداق قىلىپ دەپ، چىشى ئاغزى بۇراۋاتقان دەپ، مېنى ئاشۇنداق ھاقارەت قىلىدىغان ئىشقىچۇ سەۋەب بولغان گەپ. مانا ئىسلام دىنىمىزنىڭ شەنىنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزى بىز مۆمىن، مۇسۇلمان ئەر بولۇش، ئەر ئايال بولۇش ئېتىبارىمىزدا قەتئىي نېمە ئەمەس ئۇ، توغرا ئەمەس. ئۇنى مۇداپىئە قىلىشىمىزچۇ كېرەك. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ مەيلى ئىچكى ۋە تاشقى تازىلىق ۋە شۇنىڭدەك ئاغزىمىزنىڭكى، بۇرنىمىزنىڭكى تازىلىققا مەن ئالاھىدە ئەھمىيەت بېرىش كېرەك. ئەمدى بۇ يەردە سىۋاك دېدى. سىۋاك دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئىككى خىل مەنىگە ئىشلىتىلىدۇ. بىرسى سىۋاك دېگەن، ھېلىقى ياغاچنىڭكى ئۆزىنى سىۋاك دەيدۇ. يەنە بىرسى ئاندىكى سىۋاك دېگەنگە ئۆزى بۇ ئەجۋەب، ساكە يەسۇكۇ سىۋاكەن دېگەن بۇ مەسدەر، يەنى بىر قىلىقنىڭكى ئۆزىنى مانا مىسۋاك قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزىنىمۇ سىۋاك دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. بۇ يەردە ئەمدى مانا مىسۋاك قىلىش دەپ مەسدەر مەنىدە دەيمىز. يەنى بىر ئادەمنىڭ تارات ئالغان ۋاقتى ياكى مۆمىن مۇسۇلماننىڭكى مىسۋاك ئىشلىتىشنىڭكى، مىسۋاك قىلىشنىڭكى ھۆكمى ۋە ئۇنىڭكى مانا شەكلى قانداق؟ بۇنىڭ ھۆكمى ۋاجىپمۇ، سۈننەتمۇ ياكى مۇھىممۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمىمۇ باب دېگەن گەپ ئەمدى. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. مەن قونۇپ قالغان ئىدىم. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا قونۇپ قالغان ئىدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىسۋاكچۇ قىلغانتى. ئانداق بولغاندىكىن مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ سۈننەتكەن دەيدۇ. ئەمدى مىسۋاك قىلىش دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىدە، مانا ئىراك دەيدىغان بىر دەرەخ بار. شۇ دەرەخنىڭكى ھۆل شاخلىرىنىڭكى ئۆزىنى ئېلىپ، مانا ئۇنى نېمە قىلىدۇ؟ مانا مۇنداق قەلەمدەك كېسىپ، ئۇنىڭكى ئۇچىنى شۇ ھېلىقى ئۇششاق-ئۇششاق چىقىرىپ، شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇنى مانا ئاغزىنىچۇ چاقايدۇ. بۇ نېمە؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى مىسۋاكچۇ شۇ. بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ، ئەگەر ئىمكان بولسا، مانا ئاشۇنىڭ بىلەن قىلغىنىمىزچۇ ياخشى. ئەگەر ئۇنىڭ بىلەنچۇ يوق. ئۇنىڭ بىلەن يوق بولغاندىكىن، بۇ يەردە ئۇنى ئىشلىتىشتىكى مەقسەتنىڭكى ئۆزى ئاغزى تازىلاش بولغاندىكىن، مانا مىسۋاكتىن ياغىچىدىن ئىبارەت بولغان نەرسە بولماي، باشقا نەرسە بولسا، ھازىرقىدەك چوتكا ۋە ھاكازا بىر نەرسە كېرەك. مانا بۇنىڭ بىلەن نېمە قىلساق، مىسۋاك، يەنى ئاغزىمىزنى چاقىساق، مانا ئاغزىنى چاقىدى. يەنى مىسۋاك دېگەن گەپ، يەنى سىۋاكتىن ئىبارەت بولغان دەرەختىن چىققان شاخنى، مانا نېمە قىلدى بۇ ئادەم؟ ئىشلىتىش ئارقىلىق ئۆزىنىڭكى ئاغزىنى پاكىزلىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ نەرسە بولماي، ئا نەرسە بولۇپ قالغان بولسا، بۇنىڭ بىلەن ئاغزىمىزنى چاقىساقچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا غەيلان ئىبن جەرىردىن، بۇ كىشى بولسا ئەبى بۇردەدىن، ئەبۇ بۇردە بولسا ئۆزىنىڭكى ئاتىسىدىن. دېدى ئاتىسى، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كەلدىم. بىر كۈنى دەيدۇ. كەلسەم، تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مىسۋاك قىلىۋاتىدىكەن. مانا ئۆزىنىڭكى بىر مىسۋاك بىلەن ئۆزىنىڭ قولىدىكى. ئۆزىنىڭ قولىدا بىر مىسۋاك باركەن. بۇ يەردە مىسۋاك، مانا سىۋاك، بۇ يەردە دەرەخ، ھېلىقى شاخ مەنىدە. ئايەت سىۋاك نېمە قىلىش بۇ؟ يەنى مەسدەر مەنىدە. مىسۋاك قىلماقنىڭ بابىدۇر دېگەن. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ قولىدىكى بىر مىسۋاك بىلەن مىسۋاكچۇ قىلىۋېتىپتۇ. ئەمدى يەستەننۇ، ئىستەننە، يەستەننۇ دەيدۇ، ئەسلى سىن، ئىستەپئەلە، يەستەپئەلۇ بابىدىن چىققان بىر پېئىل بۇ. ئەسلى سىن دېگەن نېمە؟ چىش دېگەن گەپ بولىدۇ. سىن دېگەن چىش دەپ ئوقۇدۇق ئەنە. چىش دەپ ئوقۇغاندىكى بۇ مۇزائەپ سۇلاسى، يەنى پەررە دەپ. بۇ ئىستەپئەلە بابىدىن چىققاندىكى بۇ ئىستەننە دېگەن بۇنىڭ چىقىدۇ. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئۇ ئادەم چىشىنى، يەنى سىننى قىلدى، يەنى چىشىنى يۇدى، يەنى چىشىنى مىسۋاك بىلەن چىش قىلدى دېگەن گەپ. ئەسلى چىش، سىننى چىش بولغاندىكىن، سىن چىش بولۇشىنى تەلەپ قىلدى، يەنى چىشتەك بولۇشىنى تەلەپ قىلدى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ مىسۋاك بىلەن ئۆزىنىڭ ئاغزىنى يۇدى دېگەن مەنىدە ئېيتىمىز ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە ئۆزىنىڭ قولىدىكى مىسۋاك بىلەن ئاغزىنى مىسۋاك قىلىپ چاقاپ، ئاشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئو، ئو دەيدۇ. ئو، ئو دەيدۇ. يەنى ئو دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئا دەپ شۇ يەنى مىسۋاك بولغان يەنى ياغاچنىڭ ئۆزىنى بەك تىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئىچىگە تارتىپ تىقىپ شۇ ھۆ بولۇپ كېتىدىغۇ. مەن ئاشۇ ھۆ، ھۆ دېگەن گەپ بىز ئۇيغۇرچە ئو، ئەرەبچىدە ئو، ئو دەيدىكەن ياكى ئۇنىڭ باشقا بۇ بىر قانچە رىۋايەت باركەن، ئو، ئو دەپ ئېينى باشقا ئالغان، ھەمزىنى كېيىن ئالغان مەنىدە، ھەمزە بۇرۇن، ئېين كېيىنكەن. ھەم مۇشۇنداق قىپتۇ. يەنى دېمەك، مىسۋاك قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چىشنى ھەم پاكىزلاشتىن باشقا، ئۇنىڭكى ئاساس مەقسىتى ئاشۇ ئاغزىنىڭكى كىگىدەك، كاغىدەك، ھۆۋ-ھوغىدەك ئاشتاقچۇ قىلىش. مانا بۇ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەلكىم ئاغزىنىڭ ئۇ يەر بۇ يەر بىر نەرسە قېلىپ قالغان بولۇشى مۇمكىن، يەنى بۇنىچۇ قىلىشچۇ كېرەك. يەنى پاكىز، يەنى پاكىزنىڭ ئەڭ يۇقىرى دەرىجىسى بولغىنى. ۋاھالۇكى، مىسۋاك بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسىدە ئىدى؟ مانا ئاغزىدا ئىدى. پەيغەمبەر ئاغزىدا تۇرۇپ، ئاشۇ ئاۋۇ دەپ ئاشۇنداق قىپتۇ. گوياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۆ، ھۆ قىلىپ بىر نەرسە قۇسۇۋاتقاندەك، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەيدۇ. يەنى مىسۋاك قىلغاندا مۇنداق، مۇنداق قىلماي، سىز رەسمىي بىر شەكىلدە ئاندىن كېيىن مۇشۇ ئىككى تەرەپتىكى ئېزىڭىز، چىشىڭىزنى، ھەتتا تىلىڭىزنى، بەزى ئادەملەرنىڭ تىلى ئاشۇ پاسكىنا كېتىدۇ يا، قاراپ باقسا ئاپئاق بىر قانچە كۈن بولغاندىن كېيىن شۇنى ئاقىرىپ ئاشۇنداق يېمەكنىڭ كېيىن نېمىسى سېرىق ئاشۇنداق قېلىپ قالىدۇ. ئۇ چاغدا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاغزى بۇزۇلىدۇ، ئاغزى نېمە قىلىدۇ؟ بۇرايدۇ. چىش شۇنىڭ بىلەن قۇت دەيدۇ، چىش ئاغرىيدۇ ئاندىن كېيىن. ئاغزىغا بىر نەرسە چىقىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى يوق قىلىش ئۈچۈن، مانا چىشىنى تارتىپ پاكىز يۇغاندىن باشقا، ئاغزىنى تارتىپ، كىگىدەك تارتىپ، مۇشۇنداق تىقىپ، ھۆ قىلىپ، قىلغۇدەك دەرىجىدە مۇشۇنداقچۇ قىلغاننى تاپتى. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن، شۇ نېمىنى قانداق قىلىش كېرەككەن؟ مانا مىسۋاكنى مانا مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. تەھەۋۋە، تەپەئەلە، يەتەپەئەلە بابىدىن بۇ نېمە بۇ؟ بۇ ئەجۋەب. ھائە ياھۇئۇ. يەنى ھۆ دېدى دېگەن گەپ، يەنى قۇستى دېگەن مەنىدە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئوسمان، يەنى 245-ھەدىس. دېدى ئوسمان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە جەرىر، جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا ئەبى ۋائىلدىن، ئەبى ۋائىل بولسا ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى تۇرسا كېچىدىن. كېچىدە تەھەججۇد ئۈچۈن ۋە باشقا بىر ئىش نەرسە ئۈچۈن قوپماقچى بولۇپ، ئاشۇنداق قوپقان ۋاقتى ئۆزىدە، مانا قانداق قىلدى؟ مانا سۈركەيتتى، چاقايتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاغزىنى مىسۋاك بىلەن چاقايتتى، پاكىزلەيتتى، دەيدۇ. ئەمدى شاسا يەشۇسۇ، بۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئاغزىنى نېمە قىلدى؟ چاقىدى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. يەنى پاكىزلىدى. شاسا يەشۇسۇ دېگەن پاكىزلىدى، يۇدى دېگەن نېمە؟ مەنىدە. يەنى ئۆزىنىڭكى ئاغزىنى مىسۋاك بىلەن نېمە قىلدى؟ پاكىزلەيتتى. يەنى كېچىدە. يەنى بىر ئادەمنىڭكى كېچىنىڭكى ئۆزىدە قوپۇپ، بۇ ئاغزى چاقىماق بىر نورمال بىر ئىش ئەمەس. يەنى بۇ ئالاھىدە بىر ئىش. مانا بۇ ئادەتتە كۈندۈزى مۇنداق، ئەتىسى ئاخشىمى يۇسا بىر گەپ. ئەمما ئۇ چاغدا قىلىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كېچىدە قوپقان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ ئاغزىنى نېمە قىلىتتى؟ مانا يۇيتتى. بۇ ئادەتتى دەيدۇ. ئادەت بولۇپ كەتكەن. كانىنىڭكى ئۆزى شۇ. بۇ نەچچە قاتار دېيىلدى ئەمدى. ئانداق بولغاندىكى داۋاملىق قىلىدىغان ئادىتى مۇشۇ ئىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئالىملىرىمىزنىڭ بەزىسى مىسۋاك قىلىشنىڭكى ئۆزىنى تاھارەتنىڭ ئىچىدىكى بىر ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى سۈننەتى مۇئەككەدە. چۈنكى پەيغەمبەر داۋاملىق مۇشۇنداق قىلغاندىكى سۈننەتنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بەزى ئالىملار ياق، بۇ نېمە ئەمەس، بۇ ۋاجىپ ئەمەس، بۇ سۈننەت دەپ مۇنداقچۇ قارايدۇ. بابۇ دەببى سىۋاكى ئىلەل ئەكبەر. بۇ مىسۋاك دېگەن ھېلىقى ياغاچنىڭكى ئۆزىنى چوڭ ئادەمگە بېرىشنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ مىسۋاك قىلىپ بولغاندىن كېيىن چوڭ ئادەمگە بېرىش. يەنى، بۇ يەردە بولغىنى ئەمدى ئاساسەن، ئەسلى مىسۋاك قىلىش ئاشتاق مۇھىم. مۇھىم بولغان ۋاقىت ئۆزىدە بۇ مىسۋاك بولغان نەرسىنىڭكى ئۆزى دەرەخ، ياغاچنىڭ ئۆزى ھەممە ئادەمدە بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەم سۈننەتنى تەرك ئەتكەن بولىدۇ ئەگەر ئاشتاق قىلمىغان بولسا. ئۇ چاغدا ئۆزى قانداق قىلىش كېرەك؟ مانا ئىككىنچى بىر ئادەم ئىشلەتسىچۇ بولىدۇ. ئىشلەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ مىسۋاكنىڭ ئۆزىنى ئەدەپ قائىدە بويىچە ھەق ھوقۇق مەسىلىسىگە ئاساسەن ئۇنى، بەرگەن، ئىشلەتكەن ئادەم كىمگە بېرىش كېرەك؟ چوڭغا بېرىش كېرەك. چوڭدىن ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىنكى بېرىش كېرەك. چۈنكى مانا چوڭغا بېرىشنىڭكى، چوڭدىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن تەدرىجىي ھالەتتە تۆۋەنگە مېڭىشنىڭكى ئۆزى بۇ ھەق ھوقۇقنى، ئىنسانلارنىڭ ھەققىنى بەرگەنلىكچۇ ئادا قىلغان بولدۇق. نېمىشقا؟ چۈنكى بۇ چوڭ ئادەم، ما كىچىك يېشى، كىچىك ئادەم قارىغان ۋاقتىمىزدا ئۇ ئادەم بالدۇر تۇغۇلغان، ئۇ ئادەمنىڭ قىلغان ياخشىلىق ئىشىنىڭكى ئۆزى نېمە، ئۇ جىق، ئىبادەتنى جىق قىلغان. مانا بۇ ئېتىبار بىلەن ما ياشتا كىچىك بولغان ئادەمنىڭكى ئۆزى ئانىڭدا قارىغان ۋاقىتتا بۇ نېمە ئاز. ئۇنداق بولغاندىكىن ھۆرمەتتە بۇ ئادەم قانداق بولىدۇ؟ يۇقىرىچۇ بولىدۇ. يەنى قانداق گەپ؟ يەنى ئىسلام دىنى مۇشتاق ئاداب ئەخلاقنى شۇ ئۆگىتىدىغان گەپ. ئۆگەتكەندىكى چوڭلارنىڭكى مانا ھەق ھوقۇقىنى، ھۆرمىتىنى بېرىپ، ئۇنى ھۆرمەت قىلىپ، مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك. ھەتتاكى مىسۋاكنىڭ ئۆزىدىمۇ. ھەممىسى بەرسەم، قانۇن بەرسەم سۈننەت بەرگەن بولدۇم ئەمەس. يەنى ئۇنى بەرسە سۈننەت. لېكىن بۇ يەردە كىشىلەرنىڭكى ھەق ھوقۇق مەسىلىسى بار. بۇنى نېمە قىلىسىز؟ ئۇنى بىلىپ سىز ئۇنىڭ ئۈچۈن ئادا قىلىڭ. قانداق قىلسام بولدى دەپ ئۇنداق ئىشچۇ يوق دېمەكچى ئەمدى. ۋە دېدى ئاپپان. ھېدىس بايان قىلىپ بىزگە سەخر ئىبن جۇۋەيرىيە. بۇ كىشى بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. كۆرىمەن مېنى دەيدۇ چۈشۈمدە. مەن چۈش كۆرىمەن مەن دەيدۇ. مۇنداق چۈش كۆرىمەن. مىسۋاك قىلىۋېتىپتىمەن. نېمە بىلەن؟ بىر ياغاچ، مىسۋاك ياغىچى بىلەن. يەنى مىسۋاك ياغىچى بىلەن بىر مىسۋاك قىلىۋاتقان مەن چۈشۈمدە كۆرۈپتىمەن، مەن مىسۋاك قىلىۋېتىپتىمەن دەيدۇ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىنى تارتىپ كۆرگەن گەپتە ئەمدى. شۇنىڭ بىلەن كەلدى ماڭا، ئىككى ئادەم كەلدى. كەلگەندىن كېيىن ئىككى ئادەمنىڭ بىرى يەنە بىرسىدىن چوڭ. مېنىڭ قېشىمغا كەلدىكى، يەنى مەن مىسۋاك ئىشلىتىۋاتسام، ماڭا مىسۋاك لازىم دەپ ئىككى ئادەم كەلدى دېگەننى بىلدۈردى ئەمدى. شۇنىڭ بىلەن مەن سۇنۇپ بەردىم مەن مىسۋاكنى شۇ ئىككى ئادەمدىن كىچىككە بەردىم. ئەسلى ئىنسانلار، مانا ئىنسان بولۇش تەبىئىتى بىلەن، كىچىك بالىنى، كىچىك ئادەمنى ئۆزى سەل يېقىنراق، مۇنداق كۆرۈپ، ئۇنىڭغا سەل ئەركىلىتىش نېمىسى بىلەن بۇنىڭغا بېرىدىغان گەپ. شۇنداقچۇ بېرىپتىمەن دەيدۇ. بەرسەم، دېيىلدى ماڭا، يەنى بىر ئاۋاز ياكى ئۇقتۇرۇش ئارقىلىق دېيىلدى، كەببىر دېدى. يەنى چوڭدىن باشلا، چوڭغا بەر دەپ مۇشتاقچۇ دېيىلدى. شۇنىڭ بىلەن بەردىم مەن بۇ مىسۋاكنىڭكى ئۆزىنى، ياغاچنىڭكى ئۆزىنى شۇ ئىككىسىدىن چوڭغىچۇ بەردىم. دەيدۇ. يەنى دېمەك، مىسۋاكچىلىق نەرسىنىڭكى ئۆزىنى مانا چوڭغا رىئايە قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنى مۇھىم دەپ بىلگەندىكىن، دېمەك، مىسۋاكتىن باشقا نەرسىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، بىر يەردە ئولتۇرۇش، ئۆيگە بىر يەرگە كىرىش، مانا باشتا ئۆيگە كىرىش ۋە ھاكازا مەسىلىلەرنىڭكى ئۆزىدە يېشىدا چوڭ بولغان ئادەملەرنى، پېشقەدەم ئادەملەرنى ھۆرمەتلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ بىزنىڭكى بالىۋاقىلىرىمىز ۋە بالىلىرىمىزنىڭكى ئۆزىگە بۇ تەربىيەنىچۇ كىرگۈزۈشچۇ كېرەك. بۇنى دېيىش كېرەك، چىرايلىق بىر شەكىلدە. دېدى ئەبۇ ئابدۇللا، مانا ئىختىسار قىلىپ رىۋايەت قىلدى مائىلىسى نۇئەيم ئىبنى مۇبارەكتىن، ئىبنى مۇبارەك بولسا ئۇسامىدىن، ئۇسامە بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مۇشۇنداق نېمە قىلدى؟ ئىختىسار قىلىپچۇ رىۋايەت قىلدى، دەپ ئەبۇ ئابدۇللا بولغان ئىمام بۇخارىي مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى نۇئەيم دېگەن ئىمام بۇخارىينىڭكى ئۇستازى. ئۇستاز بولغان ئادەم، ئەمدى مائىلىسىنى سەل قىسقىراق، باشقا رىۋايەتتە سەل قىسقا، مۇشۇنداق نېمە قىپتۇ، رىۋايەتچۇ قىپتۇ ئەمدى. ئەسلى بۇ ئۇزۇن بىر رىۋايەتكە چۈش كۆردى دېگەن گەپنىڭكى ئۆزى. بابۇ فەزلى مەن باتە ئەلەل ۋۇدۇئى. مانا بۇ بىر ئادەمنىڭكى پەزىلىتىنىڭ بابىدۇركى، مانا قوندى، ياتتى بۇ ئادەم تاھارەتنىڭ ئۈستىگە. تاھارەتنىڭ ئۈستىگە، تاھارەت بولغان ھالەتتە ياتتى. مانا مۇشۇ ئادەمنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەمنىڭكى پەزىلىتى. پەزىلەت دېگەن نېمە؟ ساۋابى جىق بولىدۇ دېگەن گەپ. ئاللا ياخشى كۆرىدۇ، سۆيىدۇ دېگەننىچۇ بىلدۈرىدۇ. يەنى بىر ئادەم تاھارىتى بار تۇرۇقلۇق، يەنى تاھارەت ئېلىپ، ئۇنىڭكى ئۈستىگە ئاشتاق يېتىپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى تاھارىتى بولمىسا، تاھارەت ئېلىپ، تاھارەتنىڭ ئۈستىگە نېمە قىپتۇ ئادەم؟ يېتىپتۇ. ئاخشىمى ياتقان بولسا، بۇ ئادەمگە ئاللا تائالا مانا جىق نېمە بېرىدۇ؟ مۇكاپات، ئەجرى ئەزىم ۋە ئۇ ئادەمنىچۇ ياخشى كۆرىدۇ. ئۇ ئادەمگە بېرىدىغان ئاللانىڭ ئىنئامى ناھايىتى جىق بولىدۇ. بۇ ياخشى ئىش بۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد مۇقاتىل. ئەمدى تاھارەت ئېلىشنىڭكى ئۆزى، مانا يۇقىرىقى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن بىز قانداق قىلىمىز؟ مانا پەرز ئىبادەتتىن ئىبارەت بولغان ئاشۇ ناماز ۋە ۋاجىپ ئىبادەتتىن ئىبارەت بولغان، مانا، نېمە ناماز؟ مەسىلەن، ۋىتىر نامىزى، مانا، جىنازا نامىزىدىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسە قىلماقچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تاھارەتنى ئېلىش نېمە ئۇ؟ پەرز. بۇ پەرز بولۇپ، ئۇ قۇرئانى كەرىمدىكى مانا، «اغسلوا وجوهكم وأيديكم» دېگەن ئايەتكە ئاساسەن، بۇ پەرز بولىدۇ. ئەمدى يەنە بىر تەرىپى بار. تەھارەتنى ئېلىشنىڭكى ئۆزى ئۇ مەخسۇس ئىبادەتكە ئەمەس، سۈننەت بولىدىغان، ساۋابى جىق بولىدىغان ئىش بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئۇخلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەھارەت بىلەن ئۇخلاش. مانا ئۇ يەر بۇ يەرگە ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۆيدىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، نېمە قىلىش، تەھارەت ئېلىپ چىقىش دېگەندەك داۋاملىق تەھارەتنىڭ ئۈستىدە تۇرۇش. مانا بۇ نېمە ئۇ؟ ياخشى بىر ئىش. ئۇ ۋاجىپ بولمىسىمۇ، مانا ۋاجىپ بولمىسىمۇ، بۇ بىر سۈننەت. بۇ نېمە؟ مۇستەھەب، ناھايىتى ياخشى بىر ئىش. مانا مۇشۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى بۇ بابنى كەلتۈرۈشتىكى مەقسەتنىڭكى ئۆزىچۇ، مانا مۇشۇ ئەمدى. يەنى تەھارەت ئالمىسا پەقەت ناماز ئوقۇيدىغان ۋاقىت ئۆزىدە ياكى ۋاجىپ ئىبادەتتىن ئىبارەت بولغان ۋاجىپ ئىبادەت ئادا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەس، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، باشقا ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇنداق تەھارەت ئالسىڭىز، سىزگە نېمە بولىدۇ؟ ئالاھىدە نېمە بولىدۇ ئۇ؟ ساۋاب بولىدۇ. چۈنكى بۇ بىر ئىبادەت. ئىبادەت بولغاندا ئىبادەت قىلغان ئادەمگە ئاللاچۇ مۇكاپاتچۇ بېرىدۇ. بۇنىچۇ قىلىڭ دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇھەممەد مۇقاتىل. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە سۇپيان. سۇپيان بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا سەئىد ئىبن ئۇبەيدىدىن. سەئىد ئىبن ئۇبەيدىدىن. سەئىد ئىبن ئۇبەيدە بولسا باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. دېدى، باراء. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كەلسەڭ سەن، سېنىڭ ياتىدىغان جايىڭغا كەلسەڭ، پەس ئۇ نېمە قىلغىن؟ تەرەت ئال. سېنىڭكى ناماز ئۈچۈن ئالغان تەرىتىڭدەك تەرەتچۇ ئال. ئاندىن كېيىن سەن سېنىڭكى ئوڭ تەرىپىڭگىچۇ بېسىپچۇ يات. ئوڭ تەرىپىڭگىچۇ يات. ئەمدى مۇشۇ يېتىش مەسىلىسىدىكى ئۆزىدىمۇ مۇشۇنداق نېمە بار؟ سۈننەتچۇ بار. تەرەت بىلەنچۇ يېتىش، ئۇنىڭدىكى ياتقان ۋاقتىڭىزدا قانداق ياتسام بولدى ئەمەس، ئوڭ تەرەپنىچۇ بېسىپچۇ يېتىش، بۇ نېمە ئۇ؟ بىر ياخشى ئىش، بۇ بىر سۈننەت. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇنىڭكى تېبابەت جەھەتتىمۇ بۇ نېمە ئۇ؟ پايدىسىچۇ بار. چۈنكى يۈرەك قايسى تەرەپتە؟ سول تەرەپتە. ئوڭ تەرەپتىچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن سول تەرەپتە ئۇ چاغنىڭ ئۆزىدە يۈرەكنى بېسىپ سول تەرەپكە يېتىپ قالغان بولساق، ئۇ پۈتۈن ھەرىكەتنىڭ ھەممىسى يۈرەك نېمە قىلىدۇ؟ ئۇ ھەرىكەتلەندۈرىدۇ. پۈتۈن ئوزۇقنىڭ ھەممىسى يۈرەكنىڭ ھەرىكىتى بىلەن قان ئۇ يەرگىچۇ بارىدۇ. ئۇنداق بولغاندا بۇ يەرنى بېسىۋالساق، ئۇ يۈرەكنىڭ ئۆزى تەسىر قىلىدۇ. ئۇ چاغ يۈرەكنىڭ ئۆزى سوقمىغاندىن كېيىن، ھەرىكەت قىلمىغاندىن كېيىن، ئاق قاننىڭ ئۆزى ئەزانىڭ ھەممىگە بەرمىگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن كېتىسى ئاندىن كېيىن جۈيلەيدۇ، جۈيلەيدىغان، ۋارقىرايدىغان، جارقىرايدىغان، ئوبدان كەلمەيدىغان ئىشچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياتقان ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە دېدى؟ ئوڭ تەرەپنى بېسىپچۇ يېتىڭلار دېدى. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئادەمنىڭكى قەلبى ئوڭ تەرەپتە بولامدۇ ياكى سول تەرەپتە بولامدۇ، ئۇ چاغدا ئۇقمايتتى. ھېچقانداق دوختۇر ھېچكىم ئۇقمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر ئادەمنى ئوپېراتسىيە قىلىپ يېرىپ، بىر يەرنى ئېچىپ، ئۇنداق بىر كۆرۈپ باققان ئىشىم يوق. تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئاندىن كېيىن دە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، اللهم أسلمت وجهي إليك، أسلمت وجهي إليك، وفوضت أمري إليك، وألجأت ظهري إليك، رغبة ورهبة إليك، لا ملجأ ولا منجا منك إلا إليك. اللهم آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت دەپ، مۇشۇ گەپنى نېمە قىلغىن؟ مۇشۇ دۇئانى يېتىپچۇ، ياتقان ۋاقتىدا ئوقۇپچۇ، يات دېدى. فإن مت، پەس ئەگەر ئۆلسەڭ سەن، سېنىڭكى كېچەڭدى. سەن ئاشۇ، مۇشۇ تەرەت ئېلىپ، ئوڭ تەرەپتە يېتىپ، مۇشۇ دۇئانى ئوقۇپ، ئاشۇنداق ياتساڭ، فأنت على الفطرة. سەن نېمىنىڭ ئۈستىگە بولىسەن؟ پىترەتنىڭ ئۈستىگە بولىسەن. يەنى ئاللا تائالا ئەسلى ياراتقان ئاشۇ تەبىئىي بىر خىلقەت بار، تەبىئىي بىر ئىستېدات، يەنى قىلىدىغان بىر ئىش. مانا ئاللا ئەسلى ياراتقان ۋاقتىمىزدا ئىنسانلارنىڭكى ئۆزىنى، ئۆزىنى بىلىدىغان ۋە ئۆزىنىڭكى دېگىنى بويىچە ئاشۇ ئىش قىلىدىغان قىلىپ، ئاشۇنداقچۇ ياراتقان. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ پىترەت دەيدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلغان بولسا، ياتقان بولسا. چۈنكى ئىنسان، مانا ئاللا ياراتتى، ئاللا ھەممىنى قىلىپ بەرگەن بولغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭ بىلەن دۇئا قىلىپ قالغاندىن كېيىن پىترەت ئۈستىگە ياتقان بولىدۇ. ۋە قىلغىن سەن، سەن بۇ كەلىمىنىڭكى، بۇ دۇئالارنىڭ ئۆزىنى بىر نېمەسىنىڭ ئاخىرى، ئاخىرىكى سەن ئۇنىڭ بىلەن گەپ قىلىسەن. سەن گەپ قىلىدىغان، كۈندىلىك گەپ قىلىدىغان ئەڭ ئاخىرىنى مۇشۇ دۇئانىچۇ قىل. دېدى. دېدى، بۇ ھېلىقى باراء ئىبن ئازىب، ئۇنىڭدىن كېيىن مەن قايتۇردۇم، مەن بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قايتۇردۇم. يەنى قايتا مەن ئوقۇپ بەردىم دەيدۇ. مۇشۇنداق قىلمىدىم. ئۇ ۋاقىتتاكى يېتىۋىدىم، مەن ئوقۇپ، اللهم آمنت بكتابك الذي أنزلت دېگەن يەرگە ئاشۇ يېتىۋىدىم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا گەپنى بىر قاتار دېيىشى مەن ھەم ئوقۇپ دەۋەپتۇ ئەمدى. مۇنداق ئادەمنى ساھابە. ئۇ چاغدا ئادەم شۇنداق زېھنى شۇنداق ئوچۇق، تۇتۇۋېلىش قابىلىيىتى پەۋقۇلئاددە يۇقىرى ئادەملەر. ھازىرقى ئادەملەرچۇ، ھازىر دەپ بولغان گەپنى 2 سائەت 5 مىنۇتتىن كېيىن ئۇنتۇلۇپ قالدى دېيەلمەيدۇ. نېمە دەپتۇ ئۇلار؟ ھە دەيدىغان گەپ. ئىنسانلارنىڭكى مۇشۇ تەرەپتىن بولغان، مۇشۇ تەرەپمۇ يەنە ئاجىزلىشىپ كەتكەن گەپ. يۇقىرىقى دەۋردىكى، بۇرۇنقى دەۋردىكى ئىنسانلارنىڭكى ئۆزى مېنىڭ تۇتۇۋېلىش قابىلىيىتى پەۋقۇلئاددە يۇقىرى. بىر نەرسىگە دىققەت قىلىش، چۈشىنىش شۇنداق يۇقىرى. بۇلارغا مانا بۇ ئىلىمنى ئوقۇيدىغان ياكى ۋاي ئانداق مۇنداق دەپ تەرىپ قىلىپ بېرىدىغان، چۈشەندۈرۈپ بېرىدىغان ئۇنداق بىر ئۇستاز نېمە يوق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ، مۇشۇ ھەدىس بىز ئوقۇۋاتقان ھەدىس ئارقىلىق بۇنى دەيتتى، چۈشىنەتتى. مانا بۇلار چۈشەنگەن گەپنىڭ ئۆزىنى مانا ئاشۇ ئۆمۈر بويى ئۇنتۇلۇپ قالمايتتى. بىزچۇ 2-3 يىلدىن كېيىن ئانداق بوپتۇ، ناھايىتى بىر جىق بولغان بولسا، بىر 2 يىلنىڭكى ئالدىدىكى گەپنىڭكى ئۆزىنى ئاران ئۇقالايمىز. يەنى ئۇنى ئۇقماي دېگەن ئادەممۇ يوق. يەنى ئۇنداق ئادەملەرمۇ چىقىدۇ، بىر قانچە يىل ۋەقەنىڭ ئۆزى ھازىر ئەينەن كۆرگەندەك نېمە قىلىدىغان. مانا بۇنداق بىر ئادەمنىكى. ئۇلارنىڭ تەبىئىتى ساپ. يەنى يېمەك ئىچمىكىنىڭكى ئۆزى ھېچقانداق بىر خىمىيە ماددا دېگەن ئۇنداق نەرسە قەتئىي يوق. مانا ئەسلى قانداق بولغان بولسا، شۇ نەرسىنى يەپ چوڭ بولغان ئادەملەر بولغاندىكىن، مانا ئۇ دەۋردىكى ئىنسانلارنىڭكى مەلۇماتلارنى ۋە بىر نەرسىنى بىلىش ۋە ساقلاش ۋە ئوقۇشنىڭكى دەرىجىسى پەۋقۇلئاددە يۇقىرى ئىدى. ھازىرقىچۇ، ھازىرقى ئىنسانلارنىڭكى نېمىسى، مانا بۇ ھېلىقى تەبىئىتىمۇ بۇزۇلۇپ، تۇتۇۋېلىش قابىلىيىتى ئەسلى، ئىلىممۇ ئەسلى. بۇرۇنقى، مانا ئىلىم مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، ھازىرقى مانا ئىلىمنىڭكى نېمىسى، بۇرۇنقى ئالىملار قىلىپ قويغان ئىلىمنىڭكى، ھەر بىر ئالىمنىڭكى قىلىپ قويغان ئىلمىنىڭكى بىر ئىلمىنى مۇتەخەسسىس قىلىپ ئايرىم تەخەسسۇسلاشتۇرىدۇ. شۇنى بۇنىدا شۇ ئىلىمنىڭ پالانى، ئالىمنىڭ پالانى كىتابى، پالانى توغرا يازغان، شۇنى قىل، شۇنى قىلساڭ دوكتورلۇق بېرىمىز دەپ ئاران شۇنى قىلالايدىغان بولۇپ كەتتى. ئۇ چاغدا ئىنسانلارچۇ ھەممىنى ئوخشاشلا بىلەتتى. شۇنىڭ بىلەن ئىككىنچى قېتىم مۇشۇنداق دەپ، ئاندىن كېيىن شۇ يېتىۋىدىم مەن، اللهم آمنت بكتابك الذي أنزلت. اللهم آمنت بكتابك الذي أنزلت دەپ، ئاشۇ يېتىۋىدىم، دېدىم مەن، ورسولك دەپ. ئەمدى بۇ يەردە دەپ مۇشۇنداق دېدىم. يەنى، آمنت بكتابك الذي أنزلت ونبيك الذي أرسلت ورسولك الذي أنزلت، أرسلت دەپتۇ. دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت دېگەن ونبيك دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت ئۆگەتكەن ونبيك الذي أرسلت دەپتۇ. ئۇنىڭكى ئورنىغا ورسولك دەپتۇ. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ياق، ئۇنداق دېمە. ورسولك دېمە. نېمە؟ ورسولك دېمە، ونبيك دە. ونبيك الذي أرسلت دەپ مەن مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ گەپنىڭكى، بۇ دۇئانىڭكى مەنىسى، ئى ئاللا، مېنىڭكى يۈزۈمنى مەن سىلىگە تاپشۇردۇم. مېنىڭكى ئىشىمنى سىلىگىچۇ تاپشۇردۇم. مېنىڭكى دۈمبەمنى سىلىگە نېمە قىلدىم؟ يۆلىدىم. نېمە قىلىپ؟ سىلىگە قىزىقىپ، سىلىگە قىزىقىپ ۋە نېمە بولۇپ، سىلىگە ئىنتىلىپ. لا مەلجە ۋە لا مەنجا. مېنى بېقىنىدىغان ۋە قۇتۇلىدىغان، سىلىدىن قۇتۇلۇپ ۋە ئۇنىڭدىن نېمە قىلىدىغان، مېنى قۇتۇلىدىغان يا بېقىنىدىغان ھېچقانداق بىر جاي يوق، يوق، پەقەت سىلىدە بار. سىلىگە تەرەپ بولسا، سىلىگە تەرەپكە بولسا، ئاندىن كېيىن سىلى تەرەپتە پۈتۈن قۇتۇلىدىغان ۋە بېقىنىدىغان جاينىڭ ئۆزى سىلىدە، سىلى تەرەپتە. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر يەردە شۇ يوق. ئى ئاللا، ئىمان كەلتۈردۈم مەن، سىلىنىڭ كىتابلىرىغا سىلى چۈشۈيلە. سىلى چۈشۈرگەن كىتابلىرىغا، يەنى قۇرئانى كەرىمگە ئىمان ئەتتىم. ۋە سىلىنىڭكى پەيغەمبەرلىرىگە سىلە ئەۋەتلە. ئەلچى قىلىپ ئەۋەتكەن پەيغەمبەرلىرىگە مەن ئىشەندىم. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ ئەمدى. مانا ئەگەر ئىمكان بولسا، مانا مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىدىن چىققان بۇ تەبەررۇك، مانا مۇشۇنى ياد ئېلىپ ئوقۇپچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ بىر سۈننەت. ئەمدى ئۇنىڭكى مەنىسىنى ئوقۇپ بولالماپتۇق، ياد ئېلىش. بۇنىڭكى مەنىسىنى ئوقۇساقمۇ، يەنى كۆڭلىمىزگە كۆچۈرۈپ، بۇمۇ نېمە ئۇ؟ ياخشى ئەمدى. بولمىسا، ئانىچۇ ئوقۇش كېرەك، ئاشۇ ئەرەبچە ئۆزىنى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى شۇ ۋاقىت ئۆلسە مۇشۇنداق قىلىسەن دەپتىن، بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى يەنە بىر ئالاھىدىلىكى، بۇ يەردە «وجعلهن آخر ما تتكلم» دەپتۇ. مانا مۇشۇ ھەدىسنى كەلتۈرۈشكە سەۋەب، بۇ يەردە نېمىشقا دېسە، يەنى كىتابۇل ۋۇدۇدىن تارتىپ ھازىر مانا كىتاب تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئەڭ ئاخىرىدا بۇ يەردە تۈگىگەنلىكنى ئەڭ ئاخىرىدا مۇشۇنى كەلتۈردى. يەنى بابنى ئاياغدا قويۇپ، يەنى تاھارەتنىڭ ئۈستىدە سۈننەتى تاھارەتنى ئېلىشنىڭكى ئۆزى، مانا مۇشۇنىڭغا تاھارەت تۈگەيدۇ دېگەن ئىشارەت قىلدى دەيدۇ ئەمدى. يەنى مۇشۇ گەپنى مۇناسىپ بار دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام «ونبيك الذي أرسلت» دەپ مۇشۇنداق دېگەندىكىن، مانا بارائنىڭكى ئۆزى «نبيك» دېمەي، رەسۇل دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەندىكىن، رەسۇل دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېسەڭ بولمايدۇ دەپتۇ. مانا مۇشۇ گەپكە ئاساسەن ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى ھەدىسنى رىۋايەت قىلغان چاغنىڭكى ئۆزىدە، قۇرئانى كەرىم زادى بولمايدۇ، مەنىسى مۇنداق دەپ بار دەپ. مانا ھەدىسنىڭكى ئۆزىنى ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق لەپزى قىلىپ دېگەن بولسا، شۇنى يۆتكەپ خەققىچۇ تەرجىمە قىلىپ دەپ بېرىش كېرەك دەيدۇ ئەمدى. بۇنى دەيدۇ مۇشۇ ھەدىس قىلسا. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام «ونبيك الذي أرسلت» دېگەندىن كېيىن باراء ئىبن ئازىب «ورسولك الذي أرسلت» دەپتۇ. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق دېمە دەپ توستى. بولمىسا رەسۇل بىلەن نەبىينىڭكى ئاساس مەنىسى نېمە؟ ئۇ ئوخشاش. يەنى دېمەك، مەنىسى ئوخشاش بولغان نەرسىنىڭ ئۆزىنى شەرئىي ئىسلامدا، مەسىلەن، بىر مەنىنىڭكى بىر قانچە لەپزىسى باركەن. يەنى بىر مەنى دەيلى، مانىڭكى ما لەپزىسى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانى ئىشلەتسەك مۇشۇنى بىلىدىكەن، ئەمما پەرق بار. شۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان ھەدىستە مۇشۇ مەنىنى ئىپادىلەشتە ما لەپزىنى ئىشلەتكەن بولسا، بىز مۇشۇ لەپزىنى ئىشلىتىشىمىز كېرەك. ئەمما مانىڭ مەنىسى مۇشۇنى بىلدۈرىدىغۇ دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىشلەتسەكچۇ بولمايدۇ دەپ بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ قارايدۇ. مەسىلەن، ھەدىس مەسىلىسى بەزى مۇھىم بىر مەسىلىلەر بار، ئۇنى زادى بولمايدۇ. ئەمدى بۇ بولمايدۇ، ئەمما يەنە بىر ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە، ھەدىسكە كەلگەن ۋاقتىمىزدا ئەينەن شۇنداق بولمىسىمۇ، ئۇنىڭكى مەنىسىنى رىۋايەت قىلىپ، مانا ئەرەبچە دېيەلمىگەن ۋاقتىمىزدا، مانا ئۇيغۇرچىسىغا دەيلى ئەمدى. ئۇيغۇرچىسىغا ئۇنىڭ مەزمۇنىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، ئانداق دېگەن، مۇنداق قىلىڭ، ئانداق دېسە، مانا بۇ بولىدۇ دەپ بۇنداقچۇ قارايدۇ. بۇ جىقراق ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ كۆز قارىشى. يەنى بىزمۇ كۆپىنچە ۋاقىتتا مۇشۇنداقچۇ قىلىمىز. بولسا ئەرەبچىنى بىلسەك، ئەرەبچىنى ئوقۇپ مۇنداق قىلساق، ئۇنىڭ تەسىرى ئالاھىدە بولىدۇ. بۇنى چوق قىلىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىنى، يەنى مەلۇم مۇددەت، يەنى شۇ خەق دەيدىغان نېمىگە ئاساسەن بۇنى يادىچۇ ئېلىشىمىز كېرەك. شۇڭا ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مەن ئەربەئىن نەۋەۋىيە دەپ بىر كىتابى بار، ھەم بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار، يەنى 40 ھەدىسنى نېمە قىلسا، بىر ئادەم يادى ئالسا، مېنىڭ شاپائىتىم ئۇ ئادەمگە مېنى لايىق بولىدۇ دېگەن مەزمۇندا ئەمدى. شۇڭا مۇشۇ رىۋايەتنىڭكى ئۆزىدە شۇ ھەدىسنىڭكى ئۆزى تەلەپپۇزى قىلىش كېرەك. تەلەپپۇزى قىلماي مەنىسى قىسىم بولىدۇ. شۇڭا بەزى يەرنىڭكى ئۆزىدە بۇنداق بولۇپ قالامىدىكى دەپ ئولتۇرۇپ، شۇڭا كەما قالە رەسۇلۇللا. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك مۇشتاقچۇ دېدىم دەيدىغان ئىشچۇ بار. مۇشتاق نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققان ئەينى سۆز شۇمۇ ئەمەسمۇ، ئەمما مەزمۇنى بولۇپ قالغان بولسىمۇ دېگەن مەزمۇنچۇ مۇشتاقچۇ دېيىلىدۇ. شۇڭا مۇشۇ مەزمۇندا ياكى مۇشتاق دېگىنىمىزنىڭكى ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ يەردە نەبى بىلەن رەسۇل دېگەن ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرقى نېمە؟ دېسە ئەمدى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى پەرقنىڭكى ئۆزى لۇغەت ئېتىبارى بىلەن نېمە پەرق بار ھەم ئىشلىتىۋاتقان شەرىئەتى ئىسلامىينىڭكى ئىستىلاھ مەنىسىدە بۇنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. بۇنىڭدا نېمە؟ نەبى دېگەن نېمە ئۇ؟ نەبەئە يەنبەئۇ، ئەنبەئە يۇنبۇ، ئىنبادىن چىققان خەبەر، بەدى، نەبەئىل ئەزىم، يەنى خەبەر دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. نەبى دېگەن نېمە دېگەن گەپ؟ خەبەر بەرگۈچى. يەنى خەبەر بەرگۈچى، يەنى بۇ ئاللا تائالا تەرەپتىن، مەيلى ۋەھىي بولسۇن ياكى نېمە بولسۇن ياكى ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى گېپى بولسۇن، مانا شۇنى دېيىش ئارقىلىق بۇ ئادەم ئىنسانلارغا شۇ خەۋەرنى نېمە قىلدى؟ يەتكۈزدى دېگەن نېمە ئۇ؟ گەپ. يەتكۈزدى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپ بولغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ مەيلى رىسالەت بولسۇن، مەيلى بىر كىتاب تۈزسۇن ياكى نېمە تۈزسۇن، بۇنىڭكى ھەممىسى نېمە؟ خەۋەر بەردى دېگەن مەنى بىلەن، بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نەبى. بۇنى نېمە دەيمىز؟ پەيغەمبەر دەيمىز. پارسچە گەپ ئۇيغۇر تىلىغا كىرگەن. ئەمدى پەيغەمبەرلەرنىڭكى ئۆزى رەسۇلغا قارىغان ۋاقتى ئۆزى ناھايىتى جىق. جىق، بۇنىڭدا ئاشۇنداق دەپ قارايمىز. چۈنكى ئاللا تائالا ئىنسانلارنى يارىتىپ، ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچىلىك ھەر مىللەت، ھەر ئىقلىمغا ئاللا تائالا شۇ مىللەتنىڭ ئىچىدىن چىقىرىپ بىر پەيغەمبەر ئەۋەتكەن. بۇنىڭدا لىكۇللى قەۋمىن ھاد ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئايەتچۇ بار. ئەمدى بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىلگەركى پەيغەمبەرلەرگە ماڭا گېپىم بار، شەرىئىتىگە ماڭىدىغان نېمە شۇ كىتابنى ئاساس قىلىپ يەنە قىلىپ تۇرغان، ئاللا يەنە باشقا ئىلھام، ۋەھىي قىلىش ئارقىلىق يەنە دەيدىغان، خەۋەر يەتكۈزىدىغان، ئانداق بولدى، مۇنداق دېدى، ئاشۇ بولدى، ماشۇ بولدى دەپ، قىيامەت بولدى دەپ مۇنداق دېدى بۇ پەيغەمبەر. بۇ نېمە ئۇ؟ ئام. ئەمما رەسۇلچۇ؟ رەسەلە يەرسۇلۇ، ئەرسەلە يۇرسىلۇ، ئىرسال دەيدۇ. يەنى رەسەلە دېگەن گەپ رىسالەگە يازدى دېگەن گەپ. يەنى بىر خەتنىكى ئۆزىدە بىر يازدى دېگەن گەپ. شۇڭا رىسالەت دېگەن گەپنىڭ ئۆزى يازغان خەتنىكى ئۆزىنى بۇ ئادەم قەغەز ھالىتىگە ئەكىرىپ، بۇ ئادەم نېمە قىلدى؟ بۇنى بىر يەرگە ئەۋەتتى، مۇنداق يوللىدى، مەكتۇپ دەيمىزغۇ، مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن نېمە ئىكەن؟ مانا كىتابتىن ئىبارەت بولغان بىر نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى رىسالەت دەيدۇ. شۇڭا رىسالە كىچىك كىتابچىقنىڭ ئۆزىنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۆرپ-ئادەتتە بۇنى نېمە دەيدۇ؟ رىسالە دەيدۇ. ئۇنى رىسالە دەيدۇ. يەنى خەتتە يېزىلغان قەغەزنىڭ ئۈستىگە يېزىلغان كىتاب ھالەتكە ئەكەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى بۇ رىسالەت بولىدۇ. يەنى ئەرسەلە دېگەن گەپ ئەلچى قىلىپ ئەۋەتتى دېگەن گەپ. ئەلچى قىلىپ ئەۋەتىشتە ئاللا تائالا، يەنى ئۆزىنىڭكى پەيغەمبىرىگە ئەلچى قىلىپ ئەۋەتىشتە ئۆزىگە، ئەلچى قىلىپ ئەۋەتىشتە ئاللا تائالا ئۇ پەيغەمبەرگە شۇ ئۆزى تەرەپتىن ئۆزىنىڭكى سۆزىنى رەسمىي كىتاب شەكلىدە مانا ئەكىلىپ، يەنى كىتاب شەكلىدە مۇشۇنداق، قۇرئان ۋە تەۋرات، ئىنجىللار دەپ، تەۋرات، ئىنجىللارنىڭكى ئۆزى ئەمدى كىتاب شەكلى شۇنداق تۈزسىمۇ، ئەمما قۇرئانى كەرىم، مانا، نېمە، پارچىمۇ-پارچە، مانا، 23 يىل مۇددەتنىڭكى ئۆزىدە، مانا، ئاشۇنداق چۈشكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق، دېيىشى ئارقىلىق، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاغزىنىڭ ئۆزىدە بىر قانچە نېمىلەر بارتى، كاتىپلار بارتى، بۇنى دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇقى بىلەن ئۇنىڭ ئۈچۈن يازىتتى. مانا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ رىسالەت بولىدۇ. ھەم رىسالەت دېگەن، مانا، ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭكى نېمىسىگە ئەگەشمەيدۇ. بۇ مۇستەقىل بىر ئەھكام، شەرىئەت ئېلىپ كېلىدۇ. ئەمما بۇ پەيغەمبەرنىڭ تا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، شۇ ئاخىرقى پەيغەمبەرگە كەلگۈچە بولغان ئېتىقادىي، ئىمانىي مەسىلىنىڭ ئۆزىدە ئوخشاش. بۇنىڭدا ھېچقانداق شۇ پەرقچۇ يوق. ئادەم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا، مانا، ئېتىقادىي تەرەپتىن قانداق بۇيرۇق قىلغان بولسا، مانا، ئاللا بار بىر، ئاللا بار بىر، ئۆلۈپ كەلدى، ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ، پەرىشتە بار، مانا جەننەت بار، دوزاخ بار دېگەن بۇ ئېتىقادقا مەسىلەن ھەممە شۇ ۋاقىت ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالام ئېتىقادى شۇنداقتى. نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، مانا ئىسا ئەلەيھىسسالام، مانا ھەممىسى نېمە؟ شۇ ئېتىقاد تەرەپتە ھەممىسى ئوخشاش. بۇنىڭ ھېچقانداق ئۆزگىرىشى يوق. مانا ئۆزگەرمەيدۇ دېگىنىم مۇشۇ تەرەپتە قارىتا ئىسلامىمىزنىڭكى، ئىسلام دىنىمىزنىڭكى، يەنى سابىت ئەھكام، مانا مۇشۇ تەرەپتە نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. سابىت. ئەمما ئۇنىڭكى ئەھكام تەرىپىگە بولغان شەرىئەت قىسمى دەيمىز. بۇ شەرىئەت قىسمىنىڭكى ئۆزى زامانلارنىڭكى ئۆتۈشى بىلەن، بۇ زامانلارنىڭكى ئۆتۈشى ۋە تەرەققىياتى ۋە ئۆزگىرىشى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالامغا چۈشكەن شەرىئەت ئەھكام ئوخشىمايدۇ. مانا نۇھ ئەلەيھىسسالامنىڭكىگە ھەم ئوخشىمايدۇ. نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئادەم ئەلەيھىسسالامغا، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى نۇھ ئەلەيھىسسالامنىڭكى مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئىبراھىم ئەلەيھىسسالام ئوخشىمايدىغان ھالەت شۇ شەرىئەت ئەھكام مەسىلىسى ئوخشىمىغان. مانا بەزى شەرىئەت پەيغەمبەرلەرنىڭكى شەرىئىتىدە بەزى نەرسە قىلسا بولمايدۇ، ھارام دەپ بەكىتكەننىڭ ئۆزى كېيىنكى پەيغەمبەرلەرنىڭكى رەسۇل بولۇپ كەلگەن ۋاقتى ئۆزىدە ئۇنى ئەمەلدىن قالدۇرغان. شۇنىڭدەك بىزنىڭكى مانا ئىسلام دىنىمىز نېمە ئۇ؟ رىسالەت. رىسالەت بولغاندىن كېيىن ئايرىم بىر مۇستەقىللىكى، ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى مانا ئاش شەرىئەتنىڭكى ئۆزىدە كەلگەن، قۇرئاندا كەلگەن ئاشۇنداق بىر ئىشلىرى بار دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ توسۇۋاتقان نەرسىنىڭ ئۆزىنى ھەممىنى ئەمەلدىن قالدۇرۇپ، باشقىدىن بىر نېمە كەلدى؟ مانا ئەھكام، شەرىئەتچۇ بارپاچۇ قىلىندى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى مانا قىلغان ئىشلىرىنىڭكى ئۆزى بىز ئۈچۈن مانا شەرىئەت بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. بەزەنلىرى قۇرئاندا بولغان بولسا، ھېكايە قىلىپ، ئاللا تائالا ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭ ئۈممىتىنىڭكى مۇنداق قىلدى، ئانداق قىلدى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە قىلساق بولىدۇ، بىزگىمۇ شەرىئەت. بىزمۇ ئۇنىڭغا ئەگىشىمىز. ئەمدى ئەگىشىمىز. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، بىزگە ئۇ ئۈممەتلەرنىڭكى، ئىلگەركى ئۇ پەيغەمبەرلەرنىڭ نېمىسىگە، ئۇنىڭغا ئەگىشىشكە بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭ كۆپىنچىسى ئۆزگىرىپ كەتكەن، توغرىچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى ئاللا تائالانىڭكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا، ئىبراھىمغا ئەگىش ۋە ھاكازا سەن ئۇنى دېگەننىڭكى ئۆزى بۇ ئېتىقادىي مەسىلىگە قارىتىلغان گەپ. ئەمما بۇ نېمە؟ ئەھكام، شەرىئەت مەسىلىگە قارىتىلغانچۇ ئەمەس. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە؟ رەسۇل ھەم نەبى. بۇ يەردە ئەمدى شۇڭا ما ھېلىقى پەرىشتەنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز شۇڭا؟ رەسۇلۇللا، رۇسۇلۇللا دەيمىز. يەنى ئاللانىڭ ئەلچىسى دەيمىز. ئەمما بۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ نەبى. يەنى ئەنبىيالار دېمەيدۇ. كىتابتا ھەم يوق. بۇ يەردە نەبى بىلەن رۇسۇلنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقچۇ مانا مۇشۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەر قانداق نەبىنىڭكى ئۆزىنى رەسۇل دېيىشكە بولىدۇ. بۇ بىر گەپ. ئەمدى ھەر قانداق رەسۇلنىڭكى ئۆزىنى، ھەر قانداق مانا رەسۇلنىڭكى ئۆزىنى نەبى دېيىشكىچۇ بولىدۇ. چۈنكى نەبى دېگەن نېمە؟ نەبى دېگەن خەۋەر بەردى. كىتاب كېلىش ئارقىلىق خەۋەر بەرسە، خەۋەرچۇ بەرگەن بولدى. بۇ ئېتىبار بىلەن. ئەمدى ھەر قانداق نەبىنىڭكى، ھەر قانداق رەسۇلنىڭكى ئۆزىنى نەبى دېگىلى بولمايدۇ. چۈنكى رەسۇل دېگەن نېمە؟ پەقەت نېمە؟ ئاللا تائالا كىتاب كەلگەن نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئۇ كىتاب ئېلىپ كەلگەن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر قانداق رەسۇلنىڭكى ئۆزى ھەم نەبى بولىدۇ. ئانداق بولغاندىكىن ھەر قانداق نەبىنىڭ ئۆزى رەسۇلچۇ بولمايدۇ. رەسۇل نېمە؟ خاس. مانا بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئومۇم خۇسۇس مىن ۋەجھىچۇ بار. ئەمدى بولغاندىكىن يەنە بەزى ئالىملار دەيدۇ، ياق، ئۇنداق ئەمەس. يەنى رەسۇل بىلەن نەبىنىڭكى ئوتتۇرىدا پەرق يوق، ئومۇم خۇسۇس دېمەيمىز، ئانى مانىچۇ دەيمىز. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما يەردە نېمە ئۈچۈن توسىدۇ؟ نېمە ئۈچۈن ئۆزى بۇ يەردە نەبى دەپ، ساھابىنىڭ ئۆزى رەسۇل دېسە بولمايدۇ دېسە، بۇ يەردە ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشتا پەيغەمبەر بولغان. ئۇنىڭدىن كېيىن نېمە بولغان؟ ئەلچىچۇ بولغان. باشتا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەنە، غارى ھىرادا ياتقان ۋاقتى ئۆزىدە ئەنە بېشارەت مۇشۇنداقچۇ كەلدى، ئەنە خەۋەر. ۋاي ئانداق مۇنداق دەپ چۈشىنى كۆرسە شۇ، ئەتىسى شۇ تاڭ ئاتقاندەك ئوپئوچۇق بولغان، بولۇپ كېتىپ قالغان بۇ ئىشنىڭ ئۆزى بۇ خەۋەر بولغان. بۇ ئېتىبار بىلەن نەبى. شۇ يەردە باشلىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە نەبى دە، رەسۇل دېمە دېگەن گېپىچۇ شۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن نەبىگە دېيىشنىڭكى ئۆزى، ما يەردە ئەمدى رەسۇل دەپ ئارقىدىن ئەرسەلتە دېدى-دە. نەبىيكە ئەرسەلتە دېگەندىن كېيىن نەبى ۋە ھەم رەسۇل بار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەينى زاماننىڭ ئۆزىدە ھەم نەبى، ھەم رەسۇل. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ئانىڭ ئۆزى رەسۇل دېسە، ئۇ چاغ نەبى قېلىپ قالىدۇ. بۇ يەردە ھەممە مەزمۇننى، يەنى پەيغەمبەرلىكتىن ئىبارەت بولغان، ئاللانىڭ ئەلچىسىدىن ئىبارەت بولغان مۇشۇ كىشىگە ئاشۇ ھېلىقى پەيغەمبەرلىك سۈپەتلىرىنىڭ ھەممىسى ئۆز ئىچىگە ئالسۇن، بۇ يەردە دېيىلسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغان، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىچۇ دېگەن. بۇ يەردە ۋە رەسۇلىكەللەزى ئەرسەلتە دېسەك، نەبى قېلىپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن نەبىگە دېسەڭ ھەم نەبى، ھەم رەسۇل ئەرسەلتە دېگەن گەپ بار، ئۇ يەردە رەسۇل چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق دېگەن دەپ، مانا ئۆلىمالىرىمىز مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى شۇنىڭ بىلەن ھازىر مانا بىزنىڭكى سەھىھ بۇخارىينىڭكى كىتابۇل ۋۇدۇ دېگەن كىتابىمىزنىڭكى ئۆزى بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. قانچە باب بىلەن؟ 70 دانە، نېمە؟ 75 باب بىلەن تۈگەپتۇ. 70 مۇشۇ تاھارەتنى قانداق ئالىمىز دېگەن توغرۇلۇق. مانا ئىمام بۇخارىي بۇ يەردە 75 دانە بابنى قويۇپتۇ. بولمىسا، تاھارەتنىڭ ئىچىدە پەرز قانچە؟ تۆت. بىز ناھايىتى ئاسان پىقىنى ئوقۇساق. سۈننەتچۇ 10 نەچچە. مانا بۇنىڭ بىلەن مۇسەھبى ئۈچ تۆت، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. بۇ يېرىم ۋاراق بىلەن تۈگەيدۇ پىقىھ كىتابنىڭ ئۆزىدە، مۇشۇ ئومۇمىي جۇغلاپ. مانا بۇ ھەدىس كىتابنىڭ ئۆزىدە بۇ ھەدىسكە ئالاقىدار، مۇشۇ تاھارەتكە ئالاقىدار بولغان پۈتۈن نەرسىنىڭ ھەممىنى شۇ نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى كىتابى تاھارەتنىڭكى ئۆزىدە مانا شۇ نېمە قىلساق، مانا غۇسۇلنى شۇ تاھارەتنىڭ ئىچىگە ئالىدۇ، پىقھىي كەپنىڭكى كىتابىنىڭكى ئۆزىدە. بۇ يەردە ئىككى، ئۈچ ۋاراق، تۆت ۋاراق، مەسىلەن، مۇختەسەر ۋىقايە، ئەل ئىختىيار دېگەن كىتابقا قارىساق، تۆت بەش ۋاراق بىلەن تۈگەپ كېتىدۇ بۇ. بۇ ئاشۇ زادى غۇسۇلدىن تارتىپ، ھەيزدىن تارتىپ، مانا ھەممە نەرسە، مەسىدىن تارتىپ، تەيەممۇمدىن تارتىپ، ھەممىسى تۈگەپ كېتىدۇ. بەش ئالتە ۋاراق بىلەنلا. ئەمدى ھازىر قاراپ باقساق، 75 دانە باب بوپتۇ. ئۇنىڭدىن كېيىن، كىتابۇل غۇسۇل كېلىمىز، بۇ قانچە باب، ئۇنىڭدىن كىتابۇل ھەيز كېلىدۇ، ئۇنىڭ كىتابۇ تەيەممۇم كېلىدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنىڭدا تۈگەتتى. ئەمدى بىز ھازىر ئاللانىڭ رەھمىتى بىلەن، كىتابۇل ۋۇدۇدىن ئىبارەت بولغان بۇنى 75 باب بىلەن ئىمام بۇخارىي قويغان، بۇنىڭ بىلەن نېمە قىپتۇق، ئۇنىڭ بىلەن، تۈگىتىپتۇق. ئەمدى بۇ يەردە رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزى، 154 دانە ھەدىسكەن. بۇنىڭ ئىچىدە مەۋسۇل ياكى مۇئەللەق بولۇپ، بۇنىڭ ئىچىدە پەقەت مەۋسۇل بولغان ھەدىسنىڭكى ئۆزى 116 ھەدىسكەن. 116 ھەدىس. ئەمدى مۇتابەئەت تەقلىق، مانا مۇتابەئەت دەيمىز، تابەئەھۇ دەپ ئوقۇدۇق، ئۇنى بىز مۇئەللەق دېدۇق، يەنى ئۇنى پالان مۇنداق دېدى، دېدى. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى، مانا بۇ يەردە 38 دانە ھەدىسكەن. ھەدىسكەن. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىپتۇق؟ تۈگىتىپتۇق. يەنى ئاللانىڭكى رەھمىتى بىلەن. ئەمدى ھەدىسنىڭكى ئومۇمىسى، بۇ يەردە 116. يەنى 116 ھەدىس. مۇشۇ كىتابۇل ۋۇدۇنىڭكى نېمىسى قارىغان ۋاقتىمىزدا، 116 ھەدىس بولىدۇ. بۇنى تۈگىتىپتۇق. مۇشۇ كىتابۇل ۋۇدۇنىڭكى بىلەن. ئاللانىڭكى رەھمىتى بىلەن. ھەم ئىمام بۇخارىي بۇ يەردە، بابۇ فەزلى مەن باتە ئەلەل ۋۇدۇ دېگەن بابنى قويۇپتۇ. ھازىر ئاۋيەتتىن دېدۇق. بۇ نېمە ئۈچۈن بۇنى بۇنداق قويغانلىقى، ئۇنىڭدىن باشقا مانا ئاخىرىھۇننە دېگەن گەپ، يەنى ئاخىرى مۇشۇ ئاخىرلىشىپ قالدى دېگەن. يەنى ئىمام بۇخارىي بۇ كىتابنى دېسە ئاجايىپ بەك ھېكمەتلىك. يەنى مۇنداق قاراپ بىلگىلى بولمايدۇ. بىر قاراشتا بەك ئاددىي، بىلمىگەن ئادەمگە نىسبەتەن. يەنى بىر ئادەمگە مۇشۇنداق ناھايىتى مۇھىم بىر كىتاب. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى ئىمام بۇخارىيلىقىنى مۇشۇ تەرجىمە بابتىن ئۇققىلى بولىدۇ. بۇ ئادەم قانداق كاتتا ئالىم ئىكەنلىكىنى دېگەنچۇ گەپ بار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.